Okay, we are live. Okay. Okay. سلام كبرات تخطيتي ناي ري انفستينج كمون بحفشة ناي زي يوتيوب شانل بكل محبرة ميديا خنكم تكاتلنا دلهم بمجمرتها انكو السلام مساهم دمسي نحرس مع الخينو حدا نحرس فيكم لي it would be great. Yes, دمسي بوس مع له نسلنا بقى وقتها لما أنتي جانوري 17 وين ما تقري 17 كتشحن 26 إيو I think كسب تقري زودا وين ما كسب زعمت كسب زيناي زور حزي ورحاد كسب زودا رحس حدش عمت نتبعنا زخفاء كنن وين ما النوري مثلني كسب زور حزي أتليست كسب زودا مالتي تسمع قبل دما حدش عمت تصب كل لكم أتليست حنت ورحي كابتن 10 تخلت ناتودأتيا أب تيناتكم شتو أب مهرامن كمون أب تدليو كم تسخم تدليون كم تجزعي هرزدليون علامة كتجبروا وين ما تجبروا مهلا كتلوها بزقات أمني من الكمالتي لو ما عندي مس أزيو أقداسي زخونة سبن أزيو أقداسي زخونة برنامج أب معبايا قلعود كمون أب رأس رخبت زبهالن تايو أب بهالن حبرت سبن أب communication skill مچم communication skill حدا خابتي قندي أقداسي نخولاتنا إلي يأمن مارتيو so أب مريحنت كوتا أب مبزحتيهم أب كلهم تيوم قالوا زبهالو أقدس زبهالو أب معالطاو هيوتنا ننبرم نزيهم كلهم أرستي كنتم كفومنا بعبي خامس حدا كيلا ناي أب تعودي ننوي عمتاد سنحن كمون مسراتينا أنا international تمرتي بزحت تمارو أو كابيتوبيا أو كندا أو أونلاين بزحت تمارو زمهارن زمرقن مسارح تخينو كالون إن محبر سمنا كلت أزين بلوسات مصحفتي من البات ساتيتي ويرا عيد خيط اللو رح رايب على خجل صرناي جن كلت أزين أقدس زخنا مصحفتي نمحبر سمنا ود صحفة أخليلو إز حد الشباب يكون نبز channel بزح جزية مصاناي جن جل كابتي أخليلو زجورو أبز محبر سمنا زرزير كازو ودا يكونن إذا جن جل كابتي كاب ماي بيچلفا دي زبحال كاب بحري بيچلفا كاب بحري بيچلفا نمحبر سبنا ويدما أقول زهو زلو ويدما زور كوت إيمالتيو سو بحصر زبالة أخليلو حدا ناي نفوع ناي personal development كومون entrepreneurship يزبلو مهناتا أبتماس الجيزة مبزحت إنجليزياتنا entrepreneurship أب business I was doing تزلوهم صقع just أب تمرتي وي توهبيو وي نفقر سلزلني قلي سرح لهم زامنو جن أخليلو جن beyond that نبزحات سبعة زقول قولون entrepreneurship كوزو زخال المخانو إذا خابتي زد نقول لي مالتي كالي جيزة خاي وسركو أخليلو حوي إمكع بسلام مسخة مجمرتها بسمين بسم كلهم تخططين إيرو إنفستين بزح جيزة حتى مسألة نيريو عخان خمسة نبزي يوتيوب channel حساب كان عمخان فتت كان تمكرة خان كنت كل زلك خيبة أكا نزمت زلوا ساعات فرقان مسانا هتصنع سلز وسنكا بتعامي يا واني لي بسمين بسم كلهم تخططين هاي إيرو إنفستين كلهم لما تسفى قبل بزح نقدر كم تمارها أخليلو تراي النوت حزيهم أخليلو حوي إمكع بسلام مسخة كمية مسخة نتم زي فلتخا من الوقت حصر بالكا مني أخليلو أينو كلهم فلتخا نقد حصر بالكا مني أخليلو إن حرق اللي تقالنا كابو دحري نفتزل لنا أرستات كنسجرينا أخليلو حوي thank you ما كلا حوي أنا قبل بحاول بمسكنك إير إنفستينج نخلهم مسارح تخا نخلهم تخاتلتينا إير إنفستينج أبي يوتيوب كمونا فيسبوك كله شانلات كهاتل دما قبل بمسكنكم من البات بدحري بايتاي نزملكت أخلي يزبحال أو هاجر كندا كفلا جزءات ألبرتا ختما كالجري مسبعالت بيتين مسقالين زنبر أنا انترناشنال أكاديمي مسراتي أو دما ممهر كوينة خاب كل تشان عصر شعاتن نلعلي شعات عمد كبابي كم ممهر كم كونسلينج كم كوتش كأبتناي مرحلنا تقول له تيجل مالتي سلزي أنا انترناشنال أكاديمي كورسات هو مالو يمر سربات ما بقتاوي كلاي درجال سربات بالحزر مرعنا تعبئة أو العتن مرحلنا تزول كورسات يب قدنا دما ناي كونسلينج دما اللو بحضار أبو القوي هوات أب ناتهم leadership أب ناتهم personality أب ناتهم vision نايم حنساس كله دما coach counseling advising كان نقبر مالتي سلازي زي ما سرح فشاوتي زعيو زله هو يسرحو زله Thank you أخليلو بتعمي حدا خبتي أزياء قداسية بسعز بفلاي سبعة رأس رخبت بالأرستي تلعلا خبز حق زحمة بالكي حجون كلت تمرتون عود بلالو بزيادة حالك الموصينا حدا سبقن بحصر زبالة خبتي كاندي نمنتا يكرك وين ما بزيادة سفحنا خنات وين خمتاو نقرقن
ርእሰ ረኽበት ክንብል ከልናሲ ትንካባል ዓልካ ያ ሕጂ ብዙሓት ሰባት ርእሰይ ኣብዚ ንህለት እንዶ ወይ ኣለኹ እንዲ ኣብዚ ምሳኻ እንታይ ካ ትብል ዘለኻ ንየናይ ርእሰ ረኽበት ክድሮ ብሕፅር ዝበለ ወይ ድማ በቲ ኣቨሬጅ ሰብ ክርድኦ ዝኽእል ሲ ርእሰ ረኽበት ክንብል ከልናሲ እንታይ ንምባል ኢና ዝጠፍአ ሰብ ስለ ዝነበረ ዲና ንረከብ ዘለና ወይሲ በዓልና ዲና ፋሕቲርና ዲና ሓድሽ ነገር ንክንፍሕትር ዲና ትሕግዘና ዘሎ ዝጠፍአ ዲ ዝርከብ ዘሎስ ወይስ በዓልና ኢና ንፈጥር ዘለና ርእሰ ረኽበት ክንብል ከልናስ ንመን ኢና ክንረኽቦ ኸ እስከ ነቲ ኣቨሬጅ ሰብ ዝርድኦ ሲ ብቕልል ዝበለ ትግርኛ ሲ ከመይ ከተረድኦም ካልካ ርእሰ ረኽበት ብዛዕባ እቲ ኦሪጂናል ናትካ ወይ ናተይ ወይ ናይቲ ሓደ ሰብ ወይ ናይቲ ሓንቲ ሓፍቲ መሰረታዊ ዝኾነ ናይቲ ሰብ መንነት ኢና ንዛረብ ዘለና ዝጠፍአ እዩ ከዓ ማእሲ ዝጠፍኡ ንብል ከለና ከዓኒ ካብ ሳልሳይ ተርም ናይ ጥንሲ ግዜ ዘሎ ግዜ ክጠፍእ ይጅምር እቲ ሰብ which is ይጀምር ማለት እምበር ምስ ተወልደ ዘሎ ህፃንነት ግዜ ኮምፕሊት ኣይጠፍአን ድሓር ዝተወሰነ ግዜ ካብ ዓመትን ገለን ክልተ ዓመት ክኸይድ ከሎ ግን እንዳጠፍአ እንዳዓበየ እንዳጠፍአ ዝኸይድ እንዳዓበየ እንዳጠፍአ ይኸይድ ስለዚ ርእሰ ረኽበት ብዛዕባ ነብሲ ዕቤት ኣይኮነን ብዙሕ ግዜ ምስ ነብሲ ዕቤት የተሓዝወ እዩ ርእሰ ረኽበት ርእሰ ፍልጠት ኣይኮነን ርእሰ ረኽበት ብዛዕባ ርእሰ ሕዌት እውን ኣይኮነን ሰባት ምስ ርእሰ ፍልጠት ምስ ነብሰ ፍልጠት ምስ ነብሲ ዕቤት مساعتهم يتحزوهم رأس رغبة مالت مس منفس نفسي أكل كلنا ناي سب كومبليتلي بملأت دما وي ملأت زلو هي وات كاستما قرر له زغللو مدرغي رأس رغبة ስለዚ ብሕፅር ዝበለሲ ኩላትና ተፈጥሮና ደቂ ሰባት ብሓደ ዓይነት ተፈጥራ ተፈጢርና ኮይና ወይ ድማ ብሓደ ዓይነት ማኒፋክቸር ከም ናብነት ብነ ከምፓኒ ኣይፎን ድሕር ከይነሲ ኣፕል ሰሪሓቶ ኣላ ማለት እዩ ስለዚ ብሕፅር ዝበለ ኣብ ክንዲ ኣይፎን 17 ዶ ኣይፎን 18 ዘይኮነሲ ኣይፎን ብኣካላሲ እንታይ እታ ኢንጂን ናታ እንታይ እዩ ብዛዕባ ንምፍላጥ ወይ ድማ ሰብሲ ካብ መፈጠሩስ እንታይ ንምግላፅ እዩ ወይ ድማ ንዕኡ ንምርካብ እዩ ርእሰ ረኽበት ዝበሃል ዘሎ ማለት እዩ absolutely the original identity ናይቲ ሰብ ምንም ከይ ሕብሩ መልክዑ ወጽባቂኡ ናቱ ኮንተንት ዝኾነ ከይተበላሽ ይኸሉ ኦሪጂናል ኮንተንት ናቱ ናኡ ክምለስ ሰብ ኣብኡ እንድሕር ደኣ ክነብር ክኢሉ that's the best ወይ ድማ ትዝበለፀ ኣብዚ ምድሪ ክነብሮ ክስተመቕሮ ዝኽእል ኣብኡ እንድሕር ደኣ ኮይኑ እዩ ኣብኡ እንድሕር ኮይኑ ሓዳር ይዕረዩ ኣብኡ እንተ ኮይኑ ፋይናንሻል ይዕረዩ ኣብኡ እንተ ኮይኑ ዝርብ ይዕረዩ ኣብኡ እንተ ኮይኑ ኣተሓሳስባት ጥዕና ኩሎም እዮም ዝስተኻኸሉ ካብዚ መስመር ዝተወፂኻ ግን ጥዕናኻ ዝተበላሸ ይኸውን ሓዳርካ ዝተበላሸ ይኸውን ምዕባይ ቆልዓኻ ኣተዓባብያ ቆልዓኻ ዝተበላሸ ይኸውን ፋይናንሻልካ ዝተበላሸ ይኸውን እዚኦም ድሕር ደኣ ተበላሽዮም ድማ ንዕኦም ፊክስ ክትገብር ብዙሕ ገንዘብ ተውፅእ ብዙሕ ሓልክ ትኸይድ ብዙሕ ቃንዛ ብዙሕ ነገራት ድማ ትኸይድ ሓደ ሰብ ይውለድ ከም ዝበልከያ እንድሕር ኣብቲ ካልኣይ ወይ ሳልሳይ ናይ ጥንሲ ግዜ ዳልከያ ኣብ ሳልሳይ ተርም ናይ ጥንሲ ኣብ ሳልሳይ ተርም ናይ ጥንሲ እንድሕልካዮ ሓደ ሰብ ድሕሪኡ ዝመፅእ ምናልባት እንዳቤ እብርሃም ዝበሃሉ ወይ ናቤ ተኻሊ ዝበሃሉ ወይ ናቤ ማዓሾ ዝበሃሉ ወይ ናቤ መሓመድ ዝበሃሉ ስድራ ቤት ተቐበልዎ ከምፅዎ እዮም and then እንዳቤ መሓመድ ንሕር ፀኒሖም ምናልባት hopefully like most probably ሙስሊም ክገብርዎ እዮም እንታይ ክመሃር ከም ዘለዎ እንታይ ክሰርሕ ከም ዘለዎ ክገብር እዩ ሓደ ሰብ ንሕር ክዓቢ ከሎሲ basically بحد مسلم نحصل نحن مسلم كوني بحد أرثوذكس نحصل نحن أرثوذكس كوني أبو نحر حرس هاي صنيحه بزعبة محرس ألوز بهالنجارات كانوا قري وين ما بزعباتي من بارزول بزعباتي ود سب زي كانوا بزعباتي جزء نقول بزعباتي ناتو كالتشر ناتو بهالي ناتو ناببرا ناتو صنعة الناببرا سرعة ناي ديمقراطية دي خاطبلو سرعة ناي محدرة ناي جنزب دي خاطبلو محدرة ناي كل عين محدرات بويز مهار عندنا دحري نعبي خيد بتمرتي خيد دحري كان بتمرت مسكرة عبسة ببصح عمادنا بصحونا بسرعة عالمي جمر حجز كله زي مسحالة في دحري 10 عمت 10 حموشة 3 عمت مسكونسي نت أوريجينال ايدنتيتي خار خبخت بلو خلها أي كبدن دو وي كسب كندي كدوابليو سبات نزخر خبوسي كندي كاميت يوم كنزي وي تسعرتات زولسي سرزر دقان زول مناتسي نابنتي المثال كم ناي قويتها مسكال سمشانيرا نعم أنا خرجت كندي عمتها تقحف تدربي واو حج بيسكلي مسألة زنا تصرا زل أختي رأس رغبت لنا خلاص خاص ناي أبسال سايت ترم ناي تنسل هرتفع له خينسي بيسكلي عدم بلو نتنا مسألة سقحف يدربي لاني رم ده حالنا خرج واتا بحيلهم فتور كندي جيزة وسيلهم تفوتها بعلها حجي التجيزة زلوا ساعات وين ما تي زلوا بدوهات أبزي سبات بخميم كبدوه زلوا من نجارات مناتسي قال لي لا يكونه حجي كبيز جبرو حدا نجاري كبيز جبرو سف عتتزهبي عمدري زجرمكا فطاري
ንዝወድ ሰብ እታ ዝዓበየን እታ ዝበለፀትን ዝሃቦ ኣብ ምድሪ ሓንቲ ከም ዘፍቅሮ ዝገለፀሉ ነፃ ፍቓድ እያ በዛ ነፃ ፍቓድ ገይሩ ድላዩ ክገብር ክእል እዩ ኣንጻርቱ ፍቓድ ዝሃቦ ፈጣሪ እውን ተሲኡ ዓመፅ ክፍፅም ይኽእል እዩ ሕጂ እታ ዝበለፀትን እታ ቀዳመይትን ከይዲ ሰብ ክሳብ ክንደይ ፍቓዱ ይህብ እያ እታ ነጥቢ ክሳብ ክንደይ ተሰሪሑ ይኮነን ክሳብ ክንደይ ፍቓድ ይህብ ፍቓዱ ብዝሃበሉ መንገዲ እዩ ድማ ክልወጥ ወይ ክዓቢ ወይ ድማ ናብቲ ዝደለየ ነገር ክመፅእ ዝኽእል እንተዘይኮይኑ ካብ ሳልሳይ ተርም ናይ ግዜ ናይ ጥንሲ ይጅምር ኢልና ምሽ ግን ካብ ወዲ 3 ዓመት 4 ዓመት ዘሎ ግን በቃ እናጠፈ ኮምፕሊትሊ ካብ 3-4 ዓመትን ኮምፕሊት ካብቲ ዝመፆ ጠፊኡስ ካልእ ሰብ ካ ትረክቦ ትቆልዓ መጀመርያ ዓመት 2 ዓመት ፀገም ኣይኮነትን ኣሎ ስቲል ካብ 3 ዓመት 4 ዓመት ነዳሕራይ ንሕርዳኣ ትኸይድ ኣለካ ግን ምክንያቱ ቆልዓ ዝበሃል ክሳብ 7 ዓመት ስለ ዝኾነ ካብዚ ትሕቲ 7 ዓመት ዘሎ ድማ ሰሪሖም ወይ ወለዲ ወይ ከባቢ ወይ ቤተሰብ ወይ ቤት ትምህርቲ ኣብ ዙርያ ዘሎ ቤተ እምነት ገለቲ ኩሎም እዮም ሰርሕዎ ነቲ ቆልዓ ስለዚ ከይዱ ካበይ ከም ዝመፀ ትፈልጦ ኢኻ ስለዚ እታ ከባድ ትኸውን ምንታይ አንተ ኢልካኒ ፍቓድ ተዘይቡ እዩ ፍቓድ ተሂቡ ኢዚ ኩሉ ነገር ወላ ክትሰርሖም ወላ ክትቀይሮም ወላ ክትከዶም ኢዚ ነገር እዩ ሰብ ግን ፍቓዱ ክሳዕ ክንደይ ይህብ እዩ وحد سب ود سب جن في حرف عاد كبكا خينو متشم حد ود سب طري له فعله بكاني ترست إيرن جبر له وين تنجر بقى أدعدي عكر الدو له قطعمه خم دخانه مناتو ببحرنا دك سبات أنا خم زرداني maybe you can adjust أترمنت خليها ببحرنا بزي ربحين خدنا ربح أقبال كل نوت جنزبا وترايزي كونس إن حرزخونه مقصد تزي بلوسي سوسع kind of سوسعاتنا كم زي دومينيت ناي مقبار بحالي سلزلنا ناي دومينيت بحالي سلزلنا sometimes ندحرنتي ناي دومينيت بحالينا ندحر بقبو زي تهانسيو ولا نبتي زيناتنا ون دومينيت نخنقبروني قددنا كم زولك عمصنا مسالي مالتيو نعم تقول عن طريق خاسي وسامير ودي sometimes ودا عمدن فرعانيو سبو ناتو نخلتيهم ناتو ابلي بكامسي نتا انا تو غريفوس نتا انا تاها بنبلكا حجي كابي دمص ايزي حجي جست دومينيت مخان زلو بحري ولا نتناتا دومينيت كغبر يحسبالو حجي إذا نجارز نحر بقبو زي بيلو سباتي كم يجرم من فقار كوبو what is the process حدث فقار نخبسي تريلو دي فقار كبز لوس ويسي ناول خبز خزلو مجدات انتايو من عملت علامة انتاي دين نفزدي سبات خم يجرم يوم نابزيرس رخبت مسيومسي جزاء رسومتي أوريجينال وين مات عندي جزاء رس رخيبوسي تبلط نابرهم زبالكاو نعون حتى رخيب انتاي مزولو تربحه እሱን ኣብቲ ትኽክለኛ ናቱ ኣይደንቲቲ ስለ ዝኸውን ኣብ ጥዕንኡ ኣብ ሓዳሩ ኣብ ምዕባይ ቆልዑኡ ኣብ ስፒሪቹዋል ናቱ ኣብ ዘለዎ ቢዝነስ ኣብ ዝነብሮ ነባብራ ሂወት ዘለዎ ናብራ ይነብር እዚ ሂወት ዘለዎ ናብራ ክንብል ከለና ሲ ኩሉ ሲ ላይፍ ዘለዎ ዝስተማቕር ዝጣዓም ሂወት ይነብር ዘይጣዓም ሂወት ኢና ንነብር ዝበዝሐ ግዜ እንድሕር ዳሪኻዮ በቲ ንስራሕቲ ወይ ይሰርሕ ኣለና 8 ሰዓት ወይ ገለ ቃለስ ስራሕ ይሰርሕ ይመፅእ ከይዱ ድማ ንሱ ላይፍ አይቦን ወላ ሓንቲ ነገር አይኖ ከላ እንታይ ሓጎስ የብሉን ደስታ የብሉን ይብለካ ሓዳር ይመፅእ ኣው ጭቅጭቅ ኣሎ ወላ ነታ በታ ዘለህ ካውንሲ ላይፍ ካ ዕግበት ዘለዎ ሳይስምዖኒ ሕጂታ ከመይ ገይሩ ፍቓዱ ይህብ ዝበልካያ ነጥቢ ሰብ ፍቓዱ ክህብ ተኮይኑ እቲ ሒዝዎ ዘሎ መጀመርያ ተስፋ ቆርፅ ኣሎ ተስፋ ዘይቆረፀ ሰብ ኣይቀየርን ኣብ ዓለም ዘለው ረእዮ ኤክስትሪምሊ ሰሪሖም ዘለው ገለ ነገር ዝገበሩ ሰባት ተዳሪእናዮም ኣብ ሓደ ግዜ ተስፋ ዝቆረፁ ሰባት እቲ ሒዞም ፀንሑ ኩሉ ኮምፕሊትሊ ሽዑን ጋርቤጅ እዮም ይኾኑ ኣብ ዳጓሓፍት እዮም ይኾኑ በቃ ሄይሎም ምንባር ይጅምሩ ነፍሲ ወከፍ ሰብ እንድሕር ዳኣ ጠቂስና ንኣብነት ብዙሓት ሰባት ክንጠቅስ ንኽእል ኢና ካብ ገለ ነገር ኣብ ሂወት ኣበርኪቶም ወይ ዓብዮም ሓሊፎም ገለ ንብሎም ሰባት ተዳለዉ ኮይኖም ኣብ ገለ ነገሮም ሲ ኣብ ጉድጓድ ኣትዮም ነይሮም እዮም ባይብል ተመፂና ዮሴፍ ተዳሪእና ሲ ኣብ ጉድጓድ ኣትዩ ነይሩ ተሓደ እንተሪእና ኣብ ጉድጓድ ኣትዩ ነይሩ ዝሓለፍዎ መከራ ኣለዎም ክፅውዑ ዝገበሮም ናብኡ ናብ ሊደርሽፕ ካን ክመፁ ዝገበሮም ስለዚ ነጥበይ እንታይ እንድሕር ዳኣ ኢልካኒ ፍቓድ ንክህቡ ተስፋ ቆርፅሎም ሰባት ተስፋ ከይቆረፀ ቀልጢፉ ሰብ ኣይቀየረኒ So this is a good point. So ተስፋ ቆሪፁ ክትብል ከለካ ሰባት ብዘይ ተስፋ ከዓ
أبهالا خالو حدا بهالا نزي حسب أنصار زخونو انتي زبلا بهالا سب 4 معلتي بزي ما يكنبر خليو سوري 4 معلتي بزي مقبخ نبر خليو 4 معلتي بزي ما يكنبر خليو حنت دقيقين بزي تسفخ نبرايك نزبلك كالي نفس الخالة زربخ الله مالتي عجي مزرا يقاجعو ندو سوفاتسي تسفخ عرص لهم ان حرنابتي قنوع ويد منابتي قدامنت እቲ ኦሪጂናል ዝተፈጠረሉ ክምለስ ንሕር ኮይኖም ትብል ኣለኻ በዚ ከዓ ከምዚ ድብል ኣባሃላት ብዙሕ ግዜ ስብከት ኣለዎ ማለት እዩ ሕጂ መዚ ኣይቋረፅን ዶ ወይ እታ ተስፋ ትለኽላስ ኣብቲ ዝገብርዎ ዘለዉ ኣካይዳ ዲስ ወይስ ኣብ ምንታይ እዮም ተስፋ ቆርፁ ዘለዎም ኣብቲ ዝኸድዎ ዘሎ ከይዲ ዝሰርሕዎ ስራሕ እንድሕር ውፅኢት ዘይብሉ ኮይኑ ዕግበት ተዘይብሉ ኮይኑ መልኣት ዘይብሉ እንድሕር ደኣ ኮይኑ ጣዕሚ ትነብሮ ዘለኻስ ሂወት ዘይልብስን هيوت تسمعون تزاي كوينونسي سئلك حجي سلا مفار إلكاسي نابنتي ناي بوب بروكتر مصحف عم بيبكي لها you were born rich بالقدام ويتم عرف ندردا ريغاسي I was so amazed معرك ندي حبت زنبرو ما بأمريكاسي جزار سون قد فهلو انتهي زمهركاوي تزري كابزين دحردا الناسي كساب فرق هابتي وي كسابنا أمريكا زعبي هابت تشكيمهم اندهالو زم سبات غزار سوم زتفضلوا سي تهابتهم سنتاي نبرن مالتي هيوت اي نبرن مالتي ني اي نبرن سلازي هيوت زلبس ነገር ክኸውን ኣለዎ ገረብ ተተኺላ ክንሪኣ ንኽእል ኢና ልምዕቱን ክትመስለና ትኽእል እያ ውሽጣን ድሕሪ እናበኸ ኾይድ ግን ኣኺልዋ እያ ስለዚ ብኻልእ ኣዘራርባ ብዙሓት ሰባት የስተውዕል ሕጂ ኣገለገለ ኣጋጣሚታት ወላ ተስፋ ክቆርፁ ገለ ክስታይ ክገብሩ ገለ ንሪኦም ኢና እዚ ግን ከይድና ናበይና ነምፆ كنا نمصو حدا بتوم سبات بوشتي زي عقبول نجارات على زي عقبول نجار بوشت خاخونكا عمدك أسي خاخونكا عبين غات حسبلو كالسي زلو عرفت زي بلو خوين بقى فلو زي جبر جنزب يكون سبات يكون زمدنا يكون خالي يكون نابخا فلو زي جبر تغوينو نابخا زي وحس دا خوين سي مس زخانة نجارالو مالت وي استسحت نجارالو سلست تسفح قرصهم بالكلنا بخمسة خنزارة بصبوي سب تسفاي كونن زنبرو مورالي زنبرو سب تسفاي كونن زنبرو امنتي زنبرو كاب امنت وصاي كاب مورال وصاي سب سكن خنا برايكلن انتهل كاني يقبله انت زي كوين جن حجي سيمبل نحر هاي تكام اكل حاول امنكا نحر داي لكان تسفا قبر ابخاخو لكان ايني تقال موسدك برقص امنت زعبي نجر سخون واحد بزي امنت راح تقبل سيدي خدعه بخلا الزراربه تسفا قبر حدا ما عاد تاخذ مرعنتي لنا نحدث امنت على الموضوع حدا كم تقبر كنو بلو خلنا نحدث اتس وسون زخنا ويد ما عبط زخنا نجرات هيكونن اب انت تاتيو just اري investing channel جمير كايو سرح زلها خيدي تهبو زلها بدحريت زلو كورسات نا انفستمنت نا وفري ازوم تهبوم زلها امين كالوم ديم تسريحهم تسفا غير كالوم حدا ما عادسنا حدا سبعير يكون منالبات إلكا امنتي برقص امنت غير كتيو مالتي ابو برقص بامنت غير يسرحهم مالتي جن اب تسفا غير كتسرحهم نغرات ايكونيو مش برن اول شيء بهالا امنتي عبد الله مالتي exactly so سلازم مش انورسري زلو تعزار ربع سب بزي امنتن سب بزي مورالن ام مدري كنبراي كدني wow very interesting تسفاق wishful thinking كان مالت منيوتات عيناتهم ولا كو نختقصل كوان انت حغوزخا كو ግን ነቲ ዝደለኻ ነገር ኣቺቭ ንኽትገብሮ ግን ከምዚ ርጉፅነት የብሎምን በር ስቲል ተስፋ ምህላውካ እውን ንሓደ ነገር ንኣብነት ኢነዋት ወፂስ ካብዚ ክሪኦ ኣለኒ ክሪኦ ክእል እየ ተስፋ ገብር ክሪኦ ክብል ኢልካ እውን ክሕግዘካ ክእል እዩ ከም ዝበልካያ ግን which one is strong ንሕልካ ግን ብርግፅ ሓደ ሰብ ኣብ ርእስኻ ካብ ተስፋ ከገብር ንስኻ ክትሕግዞን ወይ ክትመፂኻ ክትሕግዞን ኢነዋት I believe on you መፂኻ ትሕግዘኒ ኢኻ ኣምነካ እንተይልካ ግን تأمنت هتخبرك بلكع سو سلازي سي بخلي عزارات امنت تخبرك بتسفع بزي امنتن بزي مورالن انتم سبات حزوا باي ذا واي كلهم تخاطرتي اي ثينك لعلي سوسان قلن سبات ترينا لهم اب كله ناي سوشيال ميديا بجكا ناي تيك توك ابزحات لهم سو انت خيلكم ناب كل سبحان تدا وصلكم شير غوروا
زعبيت لما أنتي سوفار زرعنا ياسي أمونغو أمنت تسفان تحاول سبسي زبزح زعبية زليوسي مورالن أمنت نمبر تسفات رأي يكون المادي. So let's go back أخلي له حوي لذي حدث سب تسفا قرص الله مالتي نتزخور زول نابرا أب حرارو ديو أب بيزنس ديو أب تي معتا ونتفاتو تسفا قرص الله. You know what? I give up. I don't like it. بقى تسألي إيه اللي خزنا برا خبر الله دحري what is the second step نجزء على سنة خرخبا حجي ناويك ملسكا منالبات صبو غير نقدر دانا زي بزح غزي سبات سلخستايز قبروا نعم ما أكل خمس منالبات تفقيت قال لهم برايفت زعللنا يدا هو السدامبر تغوص إركا مسرح تصلع هايوسي بقى إلكا جيب أب كيركاس ناب تزامن كالو خيط غيركا أشرو ساعاني تزارب كانت بشعور يا بقى ينوات كاب حجنا دحرسي بقى يأخلنا نزنا جرزي ساماسي خمزي لخنبر زيدي هي ودنا مجرشام تبلك على زيد أير ساعاني مجمع شعوها كندا زي ما تأخذ لي أتا سرخبنا الله تزاربنا الله يا ناي إير إنفستينج كورسات قال ملا إنفايز قبر كان زي الساعة يا so نتبي حجنا قبل كايل إيه if سبتسفان تزي قريسو إذا حج زلوا ما أكله نبزحات ناطق من رخوة زلنا ما أكله أي مرخبنا يونيرنا إذا نبزحات من قد زلوا سب leadership ناتو زرقنا زلوا سب أي مرخبنا يونيرنا سلسة تسفهم قراص قاطع إبنا دنعنا أبي أبتي تقوط إركا مسرح نا كامبانتات مسرح قاله حجي تقوط إركا مسرح كيغا مالتي أكون كون نرسيسي تقوص إيرا كونسلر كوينة سريحة هجي جين نساتهم كم ناتي بورتفوليو معواي وي كم حدا سيرفيس قبر لهم ناتي بروفايل معواي ناتي كا سيرفيس قبر لهم which is ناتي كمينيتي حق زول زخدي لسلا حسب زقبري جين مين لزعايل ناتي رأي ناتي وهبات ناتي باشن وني جين الله حجي تسفان دحر دا زي قولي سبنا أغمى سايكلني ويدماني زي نامج أرخيشة تسفى مسقورة شعونا مكرا مسموصو إيو تساب غير لنا كي بلغ ماسي مس حجي انتاي كخون زلو غير ما جمرة فقط غيب فقط تزهاي بخو تسفى قرص الله شعونا بيد خي زلو كحتى زقبو سلام انتاي زبلي حتى الله تقنعت من قدي بين الله نبيك خي زلني انتاي تاك قبرا زغل تاك خدا زغل انتاي تخون أنس بين انت خيد ايه زحشت هيوتك مرح زغل زياتهم من نحر داكيد ناس زبلس انا قاري زخول انت زي كوين انت زي حاتيتنا قن كما تسايكلني مرعاو قحتا نادالخو خلخو مصحافة اي رسرش ناقبر خلخو زقرم زخون حساب رسرش ناقبر كوزرخو كوهنا غيركا دخا مالس جنزب زي والمالت ايكوان I was shocked شعور زرخبكو حسابات كساب حجي وستاي سنكون دخا مالسي جنزب زي بلو مالت ايكونن جنزب سي دخان هابتامس اي قبركاني جنزب زبالسي يلن زا فيديو سرحيار له شعوب ذكرت هون كمان بو ايران صان تداوي لنا بس بلا النتبي شعور السرت ناقبركو جنزب زبالسي يلن زبل حساب انتاي قال له اذا كله نوفرو ابانك نقمطو بسم يتحقق نبلو له زل الناس انتاي دا يلم حسابكو سي جنزب يلا حساب يزرلو فالي كريت مقباري سلازي دخا مالت انتاي مالت يزبل شعور ريكابر ديسكفرز قبركو وي زرخبكو مصنعات مصحافي مرعو قحتا ولا بزرب له مرعه تخبط وليهم كابوتخان كاكبرخان مقتال مالتي سب زدكن زهب تمسي كابوتو انكا كبرون نحرت اقدري مخالا الزرار سب سلامنتاي حتى تجميرو نابزات خكلኛ بوتو يخمس ذات خكلኛ بوتو دما رئيس رغبت تبال سلازي تحطو سلامنتاي انا باخدهم صوت تبقى سلامنتاي زخوين سلامنتاي زخون دل اوكي سو ابي فريسو مالت كوفيل بهدات كحتتالو big point جن حدا سب زدك خا ابتما سال جيزه by default نحنا هبتمات كينا توريدنا هبت ابز مدرسي كنجزن دومينيت كنجبرن از مدر كنجزون بقى بقرش ود قرش كنጭنق ايكونان مصينا which بخالي ازارباس we supposed to be هبتمات كلاتنا yeah so سلازم نحر دخات لنا somehow
أنت مساجد دخل مخان يورب I really بلك على أي حدا خبتي زعبي شجر نعي it took me so long كم زولا زلها جنزب زي مهلاوس جنزب زي ولو سبس دخاي حدا سبسي شو حساب علو قدام لا جلس دخاي خونا نزبل قمت نيرنا قدام but I find out somehow حدا سب نحر زخل قالوا ودي 10 عامت حجة خاب تمرت وصي أي نمبالي لكم كن لا تي ودي 5 عامت ودي 9 عامت نحر بس يحلو سب زين أبز مدري هو تنحر أخول زخلنا عايز ولا نجار of course everyone is نناتو شملو نناتو أنا براويد ما نناتو دليت جنزب كله يخليو نجرجن at least إذا سب زي أخول زخلنا جنزب تزي بلوسي أبانكو ودي 9 عامت كينو ما خان نحر زمان رالو خينا خليلو دخاريز دخاي كونه well أبوتنا أكبرون يلن سلزي إن حرد أخبتنات كابوتان كبرون قديل كلا خا مخالا زرار با حجي تعنتو بزولنا أنا بو بروكتر مصحفون مسيا مالتي you were born rich مالت هبتان كون كاها توليد كازبلا نتوي سلزي هبتان كون تتزولي تسب بخالا الزرار با كاو عند حرب مسقودة مستقف إخاتا بوتان السي زان بلا زلنا سرخبت بلا زلنا حجي بيت مرتنا مسرتنا أنا international academy نزي purpose-نا مسرتنا مسرته خلنا self discovery رأس رغبت إذا عبي عوت عم مدري رأس خامر كابي كلا يكونن سلزي اندحر زمرر الله خوينو اندحر عمرر الله خوينو قال اندحر ده الله خوينو دخايز بحال so سلزي تي أبهالا قلقل اللندن أي محبر سبنا نمثالي حدا خابتي من البات سنة باباين نقول حج بزح جزء زارة وزارة والله أب سنة باباين ناتنا يخون أب كارلوت عبيت نجارات يخون تغلال لاسي بقدر ما يكون ممسين يرس أقاط أمي زارة بنيرس المسألة حد سنة بابا ونحركه ينسي سلمتايو نباوات ولاي نبدخن نزلوا نجارات زغي سلمتاي أفراي خون زيكال سلمتاي تناتو زلوا عقم ديو تزلوا نجارات كلا ديو تزلوا أملا ذهبوا طبب ديو نعوت تدقي موسي نبزحات سبات أفرين مثال أبراهام فورك نبل أبراهام فورك نحمسينا he was not سنة بابا طرا يكون نير he was good management good leader in your let's go صنع ماتي when it comes to management حدا خبتهم قالونا نبلهم ناي management كإلا زنبر سب كين يسمع عن ماتي ناتونا تيزبلو باند نيرو عن بسبب مودات تسمع خوسي كسب بمور تدرينيا تزرف الزرفة ناي مودات كاسيتوسي أب بناي انتهي بحال بناي سوهالي عن أجرس كترجماسي مدام نيرو يلم ماتي which international بمقارس بزح جنزبن بزح صقان كم صالي خلال التنات طبع مالتي حجي أبناتنا متصخل لكن بتحدي نقدر تقول خلاص عبيت طبع وين بقولهم وي عبي بتابلهم مثالسي سلم انتهي أتليس أبتي زد أبتي كونع بوتا أمثلة زي مهلا ودي صقام كوين زلوا نبتي ناي دخنت بوتا وين ما كم زول كاسي of course جنزب is number at the end of the day جن بتي توبا values مثلا نتفالي نقدر كا أب كم يتقمطوا أبينا بوتا تقمطوا you have to fight at the end of the day you have to fight هذا سبسي أخليلون نحر كل خيرات حسكاسي نحر أبي يوتيوب زي مسيحان نحر أبي تمر زي ميركاسي بينا ملك يخمو جنزب كتم زتخل سلازي certain أجابات الله وين ما قلا أجابات الله خد زلك ماتيو اليوم أب كم زلوا سبات قلا أجابات سلمي سلز قبر اليوم ويسي أكون عبوت أمي اللون يسمون أكون عبوتها زي مهلا ولا خجل صاير خير أكون عبوتها زي مهلا مالت حسب ببروفيشن نمصو نجارات هالو ببروفيشن مالت تماهير كادي قلا تمصو نجارات هالو كاوش تها جيفت تها خوينم زي كون إذا أتوم دمان تايمز فطرون دحر دايل كاني كاب جيفت تها خون كاتم تمصو دحر خوينم كل جزء ناولو ديم زخدو اندحر كاب جيفت تها وصاي خوينم جن ببروفيشن دحر دا خوينم جن مويا هاتمصو بمايا دم حدا معلتي ديستراكت خوني مخنياتو كاب مسمر عداغاس كتسئنهم تخلخا مالتي مخالا الزرارباسي دحر دا أبز حالة زماناتنا رينا قدم دحر داريناس تليفون دحر داريناس ناي مسمر تليفون أبو قدنا خيط كاقلا خدول نيركا حجي نعوز سرح زنبر كامبان حجي يلن مالت بخالا زراربا ترخوا يتخلنها وشيس يلن نعو سو عيلي كانت أقودنا ناي قدنا سلكي قال ملس يلن قدم سانتي من دا قبرنا ندول اللنز نبرنا انتاين نتبين ممصاي بخالا زراربا بروفيشن من دحر دا خوينا وحدا غزي كوتس زغلي كوتس زغل مالت كا جيم كوتس زغلي سلازي ببروفيشن ابنت حدا سب 9 ممر كون خلي باي جيفت جن حدا سب ممر كون كا خلي
ስለዚህ ብፕሮፌሽን ዘምፅኻዮ እንድሕር ደኣ ኮይኑ which is ካብኡ ምስኣንካዮ ድኻ ክትኮን ትኽእል ኢኻ ስለዚ እቲ ከይድካዮ ዘለኻስ ጊፍትኻ ናትካ ድዩ ወይስ ብፕሮፌሽን ዘምፅኻዮ ጊፍት እንተኮይኑ ቪዥን እንተለካ ፕሮቪዥን ኣሎ ምክንያቱ እቲ ራእ እንተለካሲ ፀጋታት እውን ምስኡስ ውሒዙ እዩ ዝመፅእ ውህበት እንተለካስ ፀጋታት ውሒዙ ደዲሕሩ እዩ ዝመፅእ ስለዚ ደድሕሪ ገንዘብ ኣይኮንካን ትኸይድ ስለዚ ንገንዘብ ኢልካ ዲኻ ትዋሳእ ነርካ ወይስ ውህበትካ ኮይኑካ ኢካ ትገብሮን ዝነበርካ ስለዚ ውህበትካ ኮይኑካ ትገብሮ ነርካ እንድሕር ደኣ ኮንካ ፍሎ ይገብር ማለት ስለዚ ኣብ ትክክለኛ ቦታካ እንድሕር ዝኣዘይላ ትክክለኛ ቦታካ ማለት እቲ ንስኻ ዝተፈጠርካሉ ዕላማ ፐርፐዝ እንድሕር ደኣ ኣለኻ ማለት ትርጉም ምንባርካ እንድሕር ደኣ ኮይኑ ማለት that's ፅቡቅ ኣገላልፃ ስለዚ ኣብ ተማሳሊ ግን እቲ ውህበትካ ጥራይ ስለ ዝኾነ እንድሕር ንዑ ብግቡእ ማኔጅ ክትገብሮ ዘይክኢልካ ወይ ድማ ንዑ ብግቡእ እንድሕር ከተመሓድሮ ዘይክኢልካ እውን እስቲል ውድቀት እውን ከጋጥም ይኽእል እዩ absolutely ስለዚ እቲ ዝዓበየ ድኽነት ዝበሃል ዘሎ ኣተሓስባ ድኽነት እዩ ሓደ ሰብ ካብኡ ምስ ወፀ እዩ እቲ ገንዘብ ይኹን እቲ ሃብቲ ይኹን ኣደኖ ሰባት ባይ ደ ወይ ገንዘብ ንኩሉ ሰብ በበይኑ እዩ ኩሉ ሰብ ሓደ ይኮነን ምናልባት ኣኽሊሉ ኢነዋት ኣነ ገዛ ክራይናስ በዚ እንድሕር ከፊል እኹል በቃ I'm so happy እንድሕር ሕጉስ እንድሕር ኣለካ ኮይንካስ እንታይ ዝብል ሓደ ቆልዓ ኣሎ ሲ ናይዚ ዓዲ ቆልዑት ንፍዓት እዮም ከም ዝፈልጦም ኣብ ርእሳ ምድሪ ብልካ ሕጂ ሓደ ዝኾነ ናይ ቤተክርስትያን ሰብ ነይሩ ሲ ጫውጭቅዎ ሻሎ ጫውጭቅዎ ከም ዝገብር ኣለካ ገለ መለክት በቃ ምፅብል ኣለካ ስማዕ ኢልዎ whatever you do if ብፅቡቅ እንድሕር ትርቅሳ ኣለካ ኮይንካ it's good for you ኢልዎ ሽዑ ما تشجعوا خمس كبرالو ولا خمس كبرالو قربالو دو خمس كبرالو ما شاء الله تو ما تاش مغيرلو حقتا تبزي حلو حجي بزاف حد قال عقل طيبو زغلت ولا زلا خان حرس خان عقير كان حقوس حضر على خانكا good for you لو مالتي حجي حقوس يقال لنا حاجه انت زي انت خاطر بشينا عينه مالت exactly so تسبون كو حقوس رزهابو يكون ماتو ديكتاتور كاينو زغبرو زلو حدا سب نحر حقوس كاينو كو او خلتيناتو انرجي فلو يغبرالك خاين سمعنا that's the point right نحر حقوس كاينو حدا سب سي اوتوماتيكلي فلو يغبرالك خلي so نمنتي حدا سب دغنت كبال كل صرصر زلو صرف سب وي انصارنا زمص somehow mismanage زغبرو غيزه سل زلو طراي ولا حنت خالي يبل مالتي basically نعري خاي مالتي مر حدا سب doesn't mean ገንዘብ ንገለሰብ ገንዘብ ቲም ኣብቲ meaning to ነገር እዩ ትገንዘብ ዘምጻልካ ኣነ እንድሕር ብገንዘብ ገር ዓብ እንድሕር ኣነ ትናተይ meaning ዝህቦ ነገራት ዓብ ነገር ከይኑ ንምሳሌ ኣኽሊሉስ እንድሕር ኣነሲ ኣነ ኢንተርናሽናል ዝበሃል ዩኒቨርሲቲ ኣብ ኤርትራ ክትክል ዝደሊ ንሕልካሲ of course you gotta have money ገንዘብ ተዘይብልካ ድኻ just wish ጥራይ ትምኒ ጥራይ ክንጥር ስለዚ maybe you know what I don't want to show ኣነ simple life ክነብር ዝደሊ እንተልካ ግን ገንዘብ ኣይለካኒ ግን ይከን ቢሕጉስ ክትኮን ትኽእል ኢኻ ስለዚ እቲ ኣነ ገንዘብ ነው ብዙሕ ግዜ ብፍላይ ማሕበረሰብናት ምጽኸላ ብዙሕ ሚስ አንደርስቱድ ያ ትመጽእ ኣሎ ባህል ኣሎ ኸሊሉ ሓዊ ብዙሕ ግዜ ሓደ ግዜ ኮነ ሪሰርች ይገብር ነይረሲ ሃብታም በቃ ጭኑቅ ገይሮም ስእሊ ምጽሞ ምሁር በቃ ምሁር ከዓ kind of ምሻለካ ስትረስ ዝኾነ ፒሮ ሒዙ ገለመለ and then ድኻ ሰብኣይን ሰበይትን በቃ ሕጉሳት ኮይኖም ጽሞም ማለት እዩ ባቅ ኤዲ ተሓጎስ ኣብ ድኽነት ዘሎ رئيسي لعل 19,000 سبات كا كومنت غيروم لا اجي اي بي سي لم يبلوما كل سب سي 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 مرت نيرو سي خاينتيا تا 70 سبيتن حنت زي بلوم كينوم دغنت ጨውነት دغنتن حغوسن ገሌለ ማለት ትሙር ጭንቀት ይለሞ ነቲ ታሽሙ ነቲ ሃብታም ጋ ጭንቀት ይለሞ ማለት بحق رياض قنع አጋላልጻ ዲስ ወይስ ዝኾነ ዝጎደላ ወይስ ተረፋ ነገራት ኣለዎ بخمسين نخيت سبر جزء رسخ حتى من أربع سماعتنا مسنا زلوا يحواتون عب زريوم زلوا خب جزء رسوم مسنا جزء رسنا نفتش ندحري دقا حجوز كوينو سلام تاعت عاد حمشة تسيخا سرح توفر زي الدكو خفيلكا ندحري دقا حجوز كوينو واي سرح تقص إلكا سرح لك بقى دغنتي صبوق إلكا خب زي تولا جزء نحر دخا حجوز بكا خوينوسي واي غزا مغزا نبرات مغزا غلا مغزا الله يخوين واي ناو عبيت هاجرات مخات اقداس خوينو دخلنا زلون هاجرات نمنتاي زي تسددنا سب حزب عالم تا خوينو دخلنا طعمته خوينوسي
نابتن بدخلنا الساقيا هاجرات نمنتاي ناباتن كنسدد زي كارنا حجي نتبين نمنتاي مالتي رياليستيك ايكونن እሞ ከምኡ እንድሕር ደኣ ኮይኑ ይሕጉሰና ኢሎም ተምሲ ዝመረፁ ይሕዋትና ኣብነታዊ ንምንታይ ዘለዎም ገንዘቦም ኩሉ ንሓደ መዓላ ዘይዕሎ ንሓደ መዓላ ማለት ወይ ኣብ ዘያቦና ደን ዝዓብዩ ወይ መፃምቶም ዝተጎድእዎም ወይ ዘኽተሙ ዝሰኣኑ ቸርችታት ድዮም ወይ ናይ ግብረሰናይ ትካላት ድዮም ኣለዉ ንዕኦም እንኩመ በቃ ድኽነት ይትዑም ዘይበልዎም ስለዚ ውፅእ ኢልካ እንድሕር ተሓቶምሲ ሪያሊስቲክ ኣይኮነን ክብለካ ስለ ዝደለኹ እየ ግን ክገልፅዋ ዝደለዩ ሰባት ገለት እዚኣ ኣብ ውሽጦም ሕጂ ሰባት እውን ንደልያ ዝመስለኒ እዚኣ እያ እንታይ ደኣኒ ሕጉስ ኮንካ ድኻ ክትኮን ድሕሸካ ሃብታም ኮንካ ጭኑቅ ክትከውን ምሁር ኮንካ ጭኑቅ ክትከውን ድሕሸካ ድኻ ኮንካ ሕጉስ ክትከውን እያታ ነጥቦም ክርእዋ ዝደለ ሕጂ ነቲ ሓጎስ እዮም ካብቲ ገንዘብ ንላዕርዮም ግን كنا خدنا نترينا دخلنا طعم يكونن بين ملكي احد دخلنا طعم كون انا سي قاليت امي اخري اسي بفصوم يا زي دلي بفصوم يترف قالي ما نم قرع مدرت امي غري دلي يا وي كابت مرت غوديلو وي دانس انو سيكريو ايدلي ግን ሰባት بزلنا መንገዲ ኢና ዝሓዝና መንገዲ ኢና ንጭነቕ ወይ ድማ ንብረታት ምስ ሓዝና ኢና ንጭነቕ ክብሉ ክጅምሩ ኢሉ ኖ ኣብ ተፈጥሮ ምስ ከዱ ሓደ ግዜ ሓንቲ ፅሕፍቲ ዘንበብኳ ኣበይናይ መፅሓፍ ኣይ ቲንክ ረሲዓ ኣለኹ መፅሓፍ ግን እንታይ ኣንቢበ መስለካ ሓደ ሃብታም ኣቦ በቃ ንወዱ ክንየተሉ ስለ ዝደለየ ናብ ገጠር ዓዲ ወሲድዎ ምስ ወሰዶ ኣብቲ ዝነብሮ ገጠር ድማኒ ረእዮሞ ድኻታት ንሕና ሃብታማት ኢሉ ከርእዮ ጀሚሩ ክሪኦም ጀመረ ድማ እንታይ እዩ ንሶም ኤሌክትሪክ የብሎምን ዓራት የብሎምን ዓይኒ ምድሪ የብሎምን መብራህቲ የብሎምን መኪና የብሎምን ባቡር የብሎምን ገለ የብሎምን ንሳቶም ድኻታት እዮም ንስኻ ትነብሮ ዘለካ ሕጂ ረእዮ ኢሉ ማዕረፍ እንዲ ሃብታም ከም ዝነብር ዘሎ ከርእዮ ኢሉ ማለት ሕጂ እቲ ቆልዓ ዝመለሳ መልሲ ናይዞም ኣሕዋትና ሲኢሎም ዝመረፅዋ ትመልስለኒ ሕጂ ማለት ኤግዛክትሊ ነቲ ሃብቲ ፀሊኦም ዘይኮነስ እንታይ ክምልሱ ስለ ዝደለዩ ድሕር ዳ ተገንዝብያ ኮይነ እቲ ቆልዓ እንታይ መሊሱ መስለካ ባባ ኢልዎ ንሳቶም ክልተ ከልብሎም ንሕና ከልቢ ይብልና ኣሎ ንሳቶም ናቹራል ዝኾነ ፀባይ ሰቲ ንሕና ግን ፌክ ፀባ ንሰቲ ኢሎ ንሳቶም ኣሕምልቲ ሕርሻ ሃገራቶም በልዑ ንሕና ግን ኮማ ይንበልዕና ኢሎ ንሶም ፍሬሽ ስጋ ይበልዑ ንሕና ግን ፍሬሽ ስጋ ይንበልዕና ኢሎ ንሳቶም ከም ድላዮም ፃወቱ ንሕና ግን መፃወቲ የብልናን ኢሎ ንሳቶም ከም ድላዮም ስዊምፑል ናቹራል ማዮም ዝሕምብሱ ዝኸይድ ወሓዚ ንሕና ግን ማይ የብልናን ኢሎ ንሳቶም ምስ እንስሳታት ድላዮም እንስሳታት ኣለዎም ከልብን ተደልዮም ድሙን ተደልዮም ጤል ተደልዮም በጊዕ ተደልዮም ገመል ተደልዮም ላም ተደልዮም ኩሎን እንስሳታት ረኸቡ ንሕና ግን ወላ ሓንቲ ርኢና ይንፈልጥና እዩ ከፊልና ኢና ንርአን ኢሉ ንሳቶም ብሓንሳብ ምግቢ ይበልዑ ወላ ምስ ጎረቤቶም እንዳፀውዑ ኣብ ከባቢ ዘሎ ገለ ይበልዑ ንሕና ግን እዚ የብልና ሼራ ይንገብርልና ኢሉ ንሕና ናቹራል ሓዊ የብልናን ካምፕ ፋየር ናቶም ኩሉ ግዜ ኢሉ ንሕና ግን ሓንሳብ ኢና ንገብሮ ንሱ ኢሉ ሕጂ እንታይ ከም ፃልካ ኢለ እቲ ናቹራል ነገሩ እዩ ዘድንቕ ነይሩ ትቆልዓ እቲ ናቹራል ነገርሲ ካብ ተፈጥሮ ፈጣሪ ዝሰርሖ ንሕና ምስ ተፈጥሮ ዘለና ቅርበት እንታይ ይህበናይ ዕግበት ይህበናይ ክንነብር ከለና እቲ ሽግር ግን ንዕኡ ድኻይልና ምሕሳብና እዩ ትሽግር ሓደ ሃብትሎ ምክንያቱ ተንክብቶም ተሸጥቃያን ገለኦም ተሸጥቃያሲ ክንደት ብቲ ከተማ ዘሎ ክኾን ኣይክእልን እዩ ማለት እዩ ግን ኣብ ዙርያ ተፈጥሮን ኣብ ዙርያ እንስሳታትን ኣትክልትን ኣግራብን ክንከውን ከለና ሓጎስ በናይ ስለዝኾነ ኢና መርዓና ክኸውን ከሎ ናብ ሓደ ዕምባባታት ዘለዎ ከይድና ስእለ ንወስድ ዋይ ምክንያቱ ኣብ ዙርያ ተፈጥሮ ዕግበት ስለ ዝህበና ክንህሉ ንገዛእ ርእሱ እቲ ሽግር ግን ገንዘብ ዘይምህላው ግን እንድሕር ይመርፆ ኣሎ ኮይኑ ወል ማንም ሰብ ዝመርፆ ዘሎ ይመስለኒ ከምኡ እንድሕር ዝመርፅ ኣሎ ኮይኑ which is ካልእ ነው እያ ክትከውን ትኽእል እንዲያ ፓርሻሊ ፅቡቅ እንዲኻ ገሊፅከያ መፃናንዕ ንገለገልከያ እንዲኻ ኣይፀላኽዋን ነገር ግን ቤዚክሊ ንዓይ ትረኣየኒኻ ብኣንፃር ጀስቲፊኬሽን ንምግባር እያ እትያ ከም ዝበልካዮ ኣይ ኣግሪ ንኣብነት ንዓይ ካብ ሕጉስ ክኾን ኣይደልኒ ኣይ ዋን ቢ ኢን ፒስ
يا ኣብ ሰላም ኩሉ የዝደልሚ ሕጉስ ክኾን ኣይደልኒ ሕጉስ ዝበሃል ነገር የለን ወር የሚን ሕጉስ እንታይ ማለት ሕጉስ ሓጎስ ዝበሃል ነገር የለን ሰላም ግን ክህሉ ይደሊ እየ ሰላም እንተሎ ኮይኑ ነቲ ሓጎስ ባዕለይ ክፈጥሮ ስለ ዝኽእል ማለት ከም ዝበልካዮ ኣብ ባህርያዊ ሃብቲ ደ ክኸይድ ኣብ ካሊእ ደ ክኸይድ ኣብቲ ንዓይ ሚኒንግ ዝህበን ቦታ ኣብ ቤተክርስትያን ደ ክኸይድ ምስ ዕሩክተይ ደ ክሕልፍ ምስ ነብሰይ ደ ክሕልፍ ክገብር ይኽእል እየ ማለት እዩ ሰባት ግን ነቲ ዝኽፈል ዋጋ ካይከፈሉ ነቲ ሓጎስ ናይ መወዳእታ ገለ ይደልዩ ማለት እዩ ሕጂ ክረኽብዋ ስለ ዘይክእሉ ደቂ ሰባት ከዓ ናይ ጀስቲፊኬሽን ናይ ምግባር ነገራት ከዓ ጀስቲፋይ ናይ ምግባር ከም ዝበሉ ማለት እዩ ክልተ ነይሮም ኣብዚ ዓለም ቀደምሲ እንታይ ኮንካ ዳ ሕጊ የፍሪስካ ምስ በሎሲ ኖ ንስያ ከምዚ ገራት ንስያ ሂባትኒ ኢልዎ ንሳኻ እታ ኮንክ ዝበሎስ ከምኡ ዝበሃል ኣብ መወዳእታ ግን እቲ ካንስኮንስ ግን ወይ ድማ ትሳዕበን ግን ኣይብሎም ማለት እዩ ቤዚክሊ እንታይ ዓይነት ፍልስፍና ዝብሎ as long as your life ህይወትካ ዘለኻ ሕጉስ ንድሕር ኮንካ ዕጉብ ንድሕር ኮንካ if you don't complain that's good ፀገም የለን ገንዘብ ሃለወካ ኣይሃለወካ ብዘይ የገድስ እንድሕር ኮምፕሌን ትገብር ኣለኻ ኮንካ እንድሕር ዘይርግኡነት ከም ዘለዎ እንድሕር ዝጎደለካ ነገራት ከም ዘለዎ ወይ ደቅኻ ድዮም ወይ እቲ ዘድልየካ ነገራት ድዩ በቲ ግቡእ ነገራት እንድሕር ዘይከይድ ኣሎ ኮይኑ ግን something is missing instead justifying ምግባር እንታይ ዘድልየኒ ንዑ ንክበፅሑ ኢልካ ምጉያየት ዝበለፀ ነገር I think that's what تشمل قبل مر justify ንምግባር ግን ኣይገን so ሕጂ ስለዚ ኣኽሊላዊ ክንምለስና ናብቲ ኣና ይርሰ ረኽበት ባይዶ ብዛዕባ ርሰ ረኽበት ትምህርቲ ኣለኩም ሓቀይ እንታይ እዮም ዝመሃሩ መባእታዊ ርዕሰ ረኽበት ዝበሃል ኣለና ሓፈሻዊ ናይ ሰብ ኩለንትና ከመይ ይሰርሕ ከመይ ይመስል ሰብ ዝበሃል ሲ እንታይ ዝመስል መንነቱን ውሽጡ ሲ ክርእይዎ ዝኽእሉ ኢና ንገብር ኣብታ ኣድቫንስ ምስ መፃና ድማኒ ነቲ ኣብ ፋውንዴሽን ዝተምሃርዎ completely ኣብኦም ሰሪቶም ናቶም ናይ ምግባር ኣፕላይ ናይ ምግባር ኢና ንምህሮም ሕጂ ኣብ ምዝገባ ዘለው መባእታዊ ርዕሰ ረኽበትን ካልኣይ ደረጃ ርዕሰ ረኽበትን እዮም ከምኡውን ብልሓት ዝርርብ ማለት እዩ ሶ እቶም ዝመሃርዎም ኣብኡ ዝመሃርዎም ኮምፕሊትሊ ኣብቲ ሰብ ማእከል ዝገበረ ጥራሕ ኢና ንምህሮም ንዑ ስለዚ ነቲ ምዝገባ ነቲ ገለ ምናልባት ሓራይት ነገራ እንትኾን ምዝገባ እውን ኣብዚ ቀረባ ግዜ ክውዳእ እዩ ወይ ክዕፆ ይመስለኒ so ንዑ ንእሽቶ ሓበሬታ ንሕሪብካና ምናልባት ብዙሓት ተኻተልቲ ኣለውሞ ብዝያዳ ግን ንሓን ኣብ መወዳእታ እውን ግዜ ሂብና ንዑ ከመይ ገይሮም ምዝገቡ ከመይ እንታይ እቲ ፕሮሰስ እንታይ ዝመስል ንዑ ክንዛረበሉ ኢና ግን ሕፅር ዝበለ እቲ ትምህርቲ ኣሎ ማለት እዩ ንርእሰ ረኽበት ዝብር ትምህርቲ ኣሎ መባእታውን ከምኡውን ኣድቫንስን እውን ኣሎ ኢልካኒ ማለት እዩ ስለዚ ምዝገባ ዝምልከት ንክጅምር ሰብ So foundation self discovery or advanced self discovery كمون art of communication ሰለስቲኣቶም ኮርሳት ሕጂ ኣብ ምዝገባ ዘለው እዮም እቲ ንህቦ ኮርሳት ዝተፈላለዩ እኳ እንተኾነ ግን ሕጂ ምዝገባ ዘለው ግን እዞም ኮርሳት እዚኣቶም እዮም ሕጂ ፌብሩዋሪ ክላስ ክንጅምር ኢና ኦልሬዲ ሕጂ ምዝገባ ናይ ምውዳእ እንዳቀረብና ኢና ማለት እዩ ዘለዋና ግዜ ሓፀርቲ እየን ስለዚ ክምዝገቡ እንድሕር ዳኣ ደልዮም በኣና ኢንተርናሽናል academy.org ዝብል ዌብሳይት ኣለና ብኡ ክመፁ ይኽእሉ እዮም ወይ ድማ ኣና ኢንተርናሽናል ኣካዳሚ ዝብል ፌስቡክ ኣለና ቁፅሪ ቴሌፎናት እውን ኣለና ኣብ ስክሪን ምናልባት ትሪእዎ ኣለኹም ኢኹም ብኡ ክትከሱና ትኽእሉ ኢኹም ዩቲዩብ እውን ሓድሽ ኢና ከፊትናያ ዘለና ሕጂ ዳርጋ ብራንድ ኔም ክንብሎ ደንኽእል ሶ ኣኽሊሉ ተኻሊእ ኢዮብ ሃይፈን ኢላ ዳሽ ኢላ AIA ኣለታ ስለዚ ንሳ እውን ናይቲ ቤት ትምህርትና ቻነል ኢልና ዘቐመጥና እያ ስለዚ ብኡ ብኩሉ ክትከሱና ትኽእሉ ኢኹም ማለት እዩ awesome ጽቡቕቲ so ስለዚ guys ብዘይ ቀልዓለም ሓካሕሽ እቲ ዝዓበየ ኢንቨስትመንት ኣብ ገዛ ርእስኻ ኢለ ዝኣምን ተመሊስና ንዕኡ ንክንገብሮ ብዘይ ዝኾነ ዘረባ የተባብዓኩም ንክለኹም I know ተኻተቲ ናይ ኤሮ ኢንቨስቲንግ they are very credible people very valuable ዝኾኑ community እዩ ዘለና ሓካሕሽ ኣዝዮም ናይ ትምህርቲ መንፈስ ናይ መፅሓፍቲ ድዩ ናይ ካልእ ነገራትን ዘለዎ ኮሚኒቲ እዩ ዝካተለና ዘሎ ስለዚ ዶን ሚስ እቲ ቻንስ ሚስ ኣይትግበርዎ ብቋንቋኻ ከዓ ስለዝኾነ ቲፕ ዝኾነ ነገራት ንክትሓስብ ባይ ደ ወይ ኣነ ዝፈትዎ ነገር ኣብ ዓለም ተሃልዩ ኮይኑ ሰባት ክትሓስብ ዝገብሩካ ሰባት ኣብ መንጎይ ኣብ ወይ ከባቢኻ እንድሕር ኣሎ ኮይኖም በቃ በዓል ፀጋ ኢኻ በቃ ወይ ድማ ንክትሓስብ ዝድርብልካ ነገራት ከመን ማለት እዩ ካብ ሓሳባት ናፃ ዝገብረካ ሰብ ንድሕር ኮይኑ ዳሚንስ ፅጋዕተኛ እዩ ዝገብረካ ዘሎ ስለዚ ሓደ ካብቲ ዝዓበየውና ብልቂ እውን ዝረኣኹም ስናይ ኣኽሊሉ ነገር ሓሳባት ንክትገብር ወይ ድማ ሓሳብ ንክትከውን ወይ ድማ ሓሳባት ኣልዒልካ ንክትመዘዝን ወይ ድማ ንክትፍትሽ ይገብረካ እዩ so ኣኽሊሉ ሓደ ሰብ ከም ዝበልካዮ ኣብ ሳልሳይ ተርም ናይ ጥንሲ ንድሕር እቲ ናቱ ኣይደንቲቲ ጠፍዓ ኣሎ ኮይኑ ድሕሪኡ ማሕበረሰባት ካለው ማለት እዩ እንተፅቡቅ ክኾን ይኽእል ብሕማቅ ክኾን ንኣብነት ኣብ ናይ ማሕበረሰብና ብቐዳማይ ከምኡ ኢልና ሓንቲ ኣብቲ ፖስተር ዝገበርናዮ እንታይ እዩ ባህልን
ሃይማኖትን ትብል ዘረባ ቢልናት ገለገለ ሰባት እውን ኣውቶማቲካሊ በቃ ባህልና ከይደብሉና ገለመለ ገለ ዝብል ነይሩ ከም ባህሊ we are very conservative personally I'm very conservative ባህላዊ ሰብ እየ ኣብኡ ዘረባ ዘለዎ ነገር ኣይኮነን ምክንያቱ ኣዝዩ ፅቡቅ ነገራት ብዙሕ ብዙሕ ፅቡቅ ነገራት ወይ ድማ ንክጠቅመና ዝኽእል by default መስቲ ባይብል ብሎ ወይ ናይ ንስነ ህይወት ክሕግዘና ዝኽእል ስለ ዘለዎ ማለት እዩ ካብቶም ኣካሊ ግዜ ከዓ ገለገለ ከዓ ጠቕላላ ገሊኡ ኤክስፓየር ዝኾነ ገሊኡ ሳምሃው ኣብ ሰዓት ዘይሰርሕ ገሊኡ ከምዚ ዓሻ ዝተኸሎ ለባም ናይ ነቕሎ ዝዓይነቱ ከምኡታት ከዓ ኣሎ ማለት እዩ ሶ ሕጂ እዚ ሰብ እዚ ገለ ካብቲ እዚ ኩሉ ነገራት ከም ዝበልና አንተ ወዲ ሓረስታይ ንድሕር ኮይኑ ሓረስታይ ንክኸውን እዩ ዝምህሮ ብኡ ወዲ መምህር ንድሕር ኮይኑ ከዓ መምህር ከም ዝኾነ እዩ ዝገብሮ ማለት እዩ ከመይ ገይሩ ሓደ ሰብ ካብ ከምዚ ዓይነት ስነ ኣተሓስባ መፅኡ ብፍላይ ማሕበረሰብና ሕጂ መፅእ ዓብይ ነገር እንታይ እዩ ወይ ማይ ወይ ከዓ ዮር ሃይዌይ ዝብለካ እነዚ ነገራት ሃብካ ከመይ ገይሩ ዲቨሎፕ ክገብሮ ዘለዎ ንኣብነት ኣነሲ I don't argue ምስ ዝበዝሕ ሰባት ዋይ argue ዝትገብር ተልካኒ I debate ምስ ሰባት actually ግን I don't argue ይገብርኒ ምክንያቱ ናይ ኣኽሊሉ መገዲ በይኒ ናተይ መገዲ በይኒ ሓደ ክኸውን ኣይክእልን እዩ ምክንያቱ እዚኣ እታ መገዲ ትበሃል ዘረባስ የብሉን ኩሉ ሰብ ነናቱ መንገዲ ኣሎ as long as you are happy as long as you are in peace no problem so መብዛሕትኡ ግን ናትና ማሕበረሰብ ዝመፅእ ግን ኣብ ፖለቲካሊ በሎ ኣብ ሃይማኖታዊ በሎ ኣብ ኩሉ ኮታ በሎ ንእሽቶ ነገራት ካብቲ ኣናቱ ሓሳባት ፍልይ ንሕልካስ you are out you are the enemy right away ትቕየር ማለት እዩ ካበይ ዝመፀ እዩ ነዚ ከንታይ ትመፍትሑ ኢልካ ትግምት ተሓስብ ሓደ ስነ ማሕበረሰብ ሳይንስ ከፅንዕ ከለሁ ሶሺዮሎጂ ማለት እዩ ምስ ፅናዕኹ ብመጀመርያ ዲግሪ ቡያ ፅንዐ ምስ ፅናዕኹ ናብ ሕብረተሰብ ናይ ቀጥታ ተመሊሰ ሕጂ እቲ ዘለና ናይ ቂምታ ዘለና ናይ ምትህልላኽ ብፍላይ ኣብ ሕብረተሰብና ዝሪኦ ምትህልላኽ ገለ እዚኣቶም ጌና ተኸስኪስናዮም ዝዓበናዮም ሕጂ ንኣብነት ተሪኢና ሓደ ቆልዓ ውልድ ኢሉ እንታይ ኢና ንገብር ሕጂ ቆልዓ ዓብ ንእሽቶ እንተለዉ ካብ ገዛሲ እንድሕር ደኣ ወዲቑ መንደቕ ሃሪማቶ ብፍ መበል ዝወደ ኢልካን መንደቕ ትሃርም ሕጂ ሒነ ምፍዳይ ትምህሮ ህልኽ ኣብቲ ቆልዓ ትረኽቦ ማለት እዩ እንደን ኣት ሴም ታይም ድማኒ ዓብ ሓዊ እንድሕር ሃሪሞ ወይ ንእሽቶ ሓዊ እንድሕር ደኣ ሃሪሞ ወይ ገለ እንድሕር ተሃራሪሞም ድማ ብፍ መበል ኢልካ ድማ ነቲ ቆልዓ ነቲ ሓደ ትሃርም ሕጂ እንታይ ትምህሮ ኣለካ ክንዲ ቅረታ ቂምታ ክንዲ ምሕረት ሕነ ምፍዳይ ክንዲ ፍቕሪ ፅልኢ ኣብኡ ትተክል ኣብቲ ቆልዓ ድሓርቲ ቆልዓ እንዳዓበየ ክመፅእ ከሎ ሽዑ ናቱ ኪንግደም ናብ ምስራሕ እዩ ዝመፅእ ናቱ ኪንግደም ማለት ድማ ናይ ኢጎ ኪንግደም ይሰርሕ እዚ ሓደ ንግስነት ናይ ኣንነት ንግስነት ዝሰርሕ ትቆልዓ እዚ ሰሪሑ ምስ መፀ ሽዑ እንታይ ዝኸውን ማእከለ ዝተዛረብካዮ ግድን ከም ዝወሰንካለይ ጌርካ እዩ ዝርዮ ሕጂ እንድሕር ዳሪእናዮ ኣብ ብዙሕ ግዜ ካይዳታትና እቲ ሓደ ነቲ ሓደ እቲ ሓደ ከም ዝወሰነሉ ጌርና ኢና ንሪኦ ኖ ከምኡ ክውስነለይ ኣይክእልን እዩ ሰብ ነፃ ሓሳቡ ንኸፍስስ ሓርነታዊ ሰብ ገይሩ ዝፈጠሮ ኣምላኹ እዩ ስለዚ ነቲ ሓርነታዊ ሰብ ገይሩ ዝፈጠሮ ሰብ ስለዚ ናይ ምዝራቡ ናይ ምሕሳቡ ነፃነት ምንም ክትምንጥሎ ይብልካን ይዛረብ ክዛረብ ከሎ ግን ንስኻ እዚ ሓሳብ ኣለኒ ኢልካ ቅርብ ስለዚ ንስኻ ሓሳብ ካቅርብ ንሱ ከዓ ሓሳቡ ይቅርብ ስለዚ ከምኡ እንድሕር ዳ ኮይኑ ዝበለፀ ስለዚ እቲ ዝኸድናዮ ናይ ፋሚሊ ምልካዊ ዓይነት ኣካይዳ ተዓባብያ እዩ ዘለና ብሕብረተሰብና እቲ ምልካዊ ዓይነታት ተዓባብያ ድማ ኣቦ ዝበሎ ኩሉ እዩ ዝውሰን ኣብ ሕብረተሰብና ሕጂ እዚ ኣቦ ዝበሎ ኩሉ ይውሰን ጌጋ ማለት ኣይኮን ኣብ ገለ መድረኹ እኮ ቅንዕና ኣለዎ እዩ ዋይ እንድሕር ዳ ኣለና ኣቦ ultimate leadership ናይ ሓንቲ ቤት ኣቦ ኢለ እዩ ዝኣምን ከመኽሊሉ እዚ healthy ወይ ድማ ጥዑይ relationship ኢለ ዝኣምነሉ ሰብኣይ ከም መራሒ ሰበይቲ ድማ ከም መሓዳሪት ገይረ እዩ ዝርዮ እዚ ኮምፕሊትሊ ዝኣምነሉ ናቲ ኮንቪክሽን እዩ ሶ ኣብዚ ከይድና ሕጂ ክንሪኦ ከለና ግን ነቶም ደቅኻ ካብ ፍቕሪ ካብ ፍልጠት እንተደኣ ዘይኮይኑ ዓመፅ ክትፍፅም ግድን እዩ ዝኸውን ሽዑ ከምዚ ኢልና ምስ ዓበና ሽዑ እንታይ ንኸውን መስለካ ኣብ ገዛ ስለከምኡ ጌርና ዝዕበና እዩ ከይዱ ትቆልዓ ሽዑ ተሃሪሙን ተመፂኡ ክሰሃርመካ ትብሎ ስለዚ እንታይ ገብር ጌርካዮ እቲ ገዛ ትሬን ዝገበርካዮ ሒነ ምፍዳይ ተምፅኦ and then ክዛረብ ከሎ ሽዑ ሕጂ ሶሻል ሚድያና እንድሕር ዳሪኻዮ
كم زي حساب على لنا أب حساب كومبيتيشن عين قبرن أو أنا هم زي على هني كم زي خاطر الداني كم زي حساب على هني يلو حساب كقرب حساب كهب لابنت كومنت مالتي ريتو خا موهابي مالتي مش حساب كا موهاب مالتي سلمتها أو خيط كا تتصارف وي سلمتها أو خيط كا كالكستات قبر وذا حساب صبغتي يدنقكا يمسكنكا صبغات قالات عمات قالات زي تزارب وي استفلي ايديا انت لك زي ابا زي اخ بخمي مراخو ما خمي تقلص انا زيا مالت زينا ابي اتكيد جن ريجي عبوز بولو كل يسمع اجازاس لنا حس نعبي اندن نسخاد ما بتي غوربيت كادما عبلالك تكون سلتدلي شعو انتي نخون كيدنا عبلال ناي مخان بوس ناي مخان نغراتنا نعبي حجي انتي قبرنا دحيرو مسيخه ريح حجي كنزارارب كلنا نجزارسو كستحوي ناتبهال كاون أي نزارارب أبزح جز كستحوي ترف ولا بقلقلة نمانا تل مالتي زي أمر الداتا لهني زي حساب لهني لنا حسابنا ينفس السن سلازي زي حدا كابتي زها سيدنا كيديو ملسي لنا قدميت زنبرو أبوتات كن ريوم كلخو قدمنا زنبرو جنريشنز أقلخ ريوم كلخو زي بايتو زبهال زي بحنسا بوق أناي مقبار قلي حسابنا يمقلاس قلنا نير نيرو أبزي مالت حجي مصنعات تقبر كل يكون جنزابي مستند سنة محبر سب ساينس مستثنى أخو زرع أخوه أبزي 5-4 عمت جلزو الجنريشن كريو كله جن انتاي زخونة جنريشن يندحر دايل كاجن بقى بقونز نجارات مفتح نحسب عينت واي بخمي خاخو مختفل يوم كيلكا كريوم كله أب حقوتاتي نبوتاتي مسايز نبرو أبوتات زعبين بحقوتاتي زخونو مالتي كريوم كله سي كأنه خاخلو خزارو خاخلو طبب يزارو كاوش طمسي طبب يفلق فلسفنا يفلق حجي ناي فلسفنا ناي مزو ناي فتراونت كم زلو 10 كم زلو تي حبرتسبنا تريي يخا حدا زدنقني فلسفه منيو ابعد خان نحرد الكاني تحرساي بتعنز دنقلو فلسفه السرارحو بروجرامات تجابرو مانجام مقبارو بلانا موصو فيجنا محنصاصو امنتو زلو طبابو اكايدو اتحرستاي زلو فلسفنا كنكاي كلني I wish اتنا حرستاي كم كورس انت زمورو كم يعقبت مهابن نوصلك سلاذ ازي فلسفنا لنا ازي فلسفنا زي كن بقلقل اتم كتريوم كلخا دما اوثوكراتيك وي دما ملكاوي زخونه كايدان خيد زي بتي تجنزب كون ايسرا محبر سب ساينسي اتز مصانايو اقبابات تعابيا خبلو فتو ما كلها Yeah, I definitely ولا نونك حسب هلو هناي حرستاي نجارات كاب كله تي دس بلا نجارات تي امنتي بقى تي امنتو ما يحرم منسي they have no idea ግን ታሽሚ ይገብር ማለት እዩ ባት ኣብ ተማሳሊ እዋን ግን እቲ ማሕበረሰብ ወይ ዝበዝሕ ማሕበረሰብ ከዓ ምናልባት እንታይ ኢልካ ነርካ እቲ ናይ አንትርፕረነርሺፕ ወይ ድማ ናይ ጥበብ ኢልካ ነርካ ያ ጥበብ ክህልዎ ክእል እቲ ኣብ ማሕበረሰብና ግን ኣብቲ ናይ ክመፅእ ከሎ ምስቲ ናይ ንግዲ ምስቲ ናይ ምስ ካልኦት ዓለማት ናይ ምሽራኽ ድዩ ናይ ኢንተርፕረነርሺፕ ማይንድሰት ድዩ ነገራት ከመይ ገይሮም كعبي خمزلو فريامنت كلهم خمزلو كم يجري حدا سمنا عد ملو خجل لزخ المجال تذكر أتين أبو قرب حسرتها زلنا خيس معنا خمزل كاب بسنة لبنا بسنة أمنت بسنة فقري تي ناي بحلي ناي مكبار قلمه أتين علم كابتن قداموتي نانتو بكون مجنا نيكون ماتي جن أبتم أسالي جزء مستي فيلم زل حاجة علمسي ماش كن قبل أزين أنا تسجي من زلنا ماتي أزي تشجر ماتي أبزي تشمس ماتي كابو يخون حدا خبتي أي كألني زبل مايند ستي حدا خبتي بزح جزء بصراحة ده شجرني النجارات وين ما شجرني قاعد يكونس جن نبزحات سبات أجمع دريوسي ولا نشي زوم تدي كالوسي كل تدقى كيراس أبياتني يلان تراهي بلا كماتي حجي ني يلان أيكونني أبياتني زبلو كالاتي أسيو هوخ بك أمبر متن بك هوخ تريو ماتي شيء نقص ولا كل تدقى سدقة ديو اسك بزيارة تخون وبزيارة تخون وبزيارة تخون وبزيارة تخون إلو نخفتنسي دارجا زبزح ميتاوي تزبلك على الله سملك انت يقول صو بك وين خمرر ويك بك كم انت يزمص وي حد سبسيب
course ልምምድ ከሉ ይኸውን ይኽእል እዩ of course mindset shift ክኸውን ይኽእል እዩ ግን ስለምንታይ ክሳብ ክንድኡ ታሽሙ ኮይኑ በቃ ንእሽተይ ሰይድካ ኣኽሊሉ ሰይድካ ለሲ ኣብ ክንዲ ሰርች ንእሽተይ ትገብራ ብዛር ትኸውን 4-5 ነገራት ክጥወቕ ወይ ድማ 4-5 ነገራት ኣብ ክንዲ ዝርእስ ኣብያትኒ ትኸውን እያ ኢለስ ናባኻ ቴክስት ይገብር ወይ ይብለልካ እቲ ኣይከውን እያ ዝብል ማይ ሕጂ ኣነ እቲ ኣብ ምእባያ ንእሽተይ ኣብያቶም ገለ ይኮነን ዘጉሄኒ ሕሰቦ ንእሽተይ ነገር ዝኾነ ንእሽተይ ነገር ትገብሮስ ኩሉ ነገር ኣፌክት ዝገብረካ ምሽቶ ሕጂ ኣብታ ንእሽተይ ትኸውን ዝብሎ ዘሎስ ወላ ዓብ ነገር ከመይ ገይረ እሞ ክኣምን ኣብቲ ንእሽተይ ዘይተኣመነሲ ከመይ ገይረ ዓብ ነገር ክእመነሉ ዝኽእል ሓደ ሰብ ሕጂ ነዚ እንታይ መፍትሒ ወይ ካበይ መፅኡ እንታይ እቲ ኮዝ ዝገበሮ ጠንቂ ወይ ድማ what is the solution ንዕኡ ካብ ናትካ ተመክሮ ወይ ካብ ዝረኣኻዮ ምስ ብዙሓት ሰባት pretty sure ዲል ትገብር ኢኻ ማለት እዩ ሓደ ተገንዘብኮ ነገር እንታይ እዩ እቲ ኣብ ሕብረተሰብና ዝረኣኽዎ እንታይ ኣለና መስለካ ከይድና ካብ ዝረኣኽዎ if እንድሕሪ ሓንቲ ነገር ገይረያ ከይበሃል ዝብል ስክፍታል እዚ ኸ እንታይ ካበይ ዝመፀ እንተኢልና ካብቲ ኤክስተንድድ ዝኾነ ፋሚሊ ምዕባይና እንድሕሪ ደኣ ጌጋ ጌርካ ወይ እንድሕሪ ደኣ ኣጉዲልካ ኣብቲ ሕብረተሰብና እንድሕሪ ጌጋ ጌርካ ኣጉዲልካ ማለት እዩ ክፅርፍ ኣይደልይን እዩ ሓደ ሰብ ወዲ ክስቶ ወይ ክስቶ እንዲ ከምዚኣ ገይርዋ ተባሂሉ ሲ ክፅርፍ ኣይደልይን እዩ ወይ ኣጉዲልካ ጥፊእኻ ክበሃል ዓይነት ዘይደሊ ምክንያቱ ኩልና ብኸባቢ ድዩ ብገለ ድዩ ብቤት ትምህርቲ ድዩ ብቤተ እምነት ድዩ ብዓዲ ድዩ ብገለ ድዩ ትፋለጥ ዓይነት ካ ትኸውን ሕጂ እቲ ናይ ምፍላጥ መንሕድና ከምኡ ምዃን ክሎዝ ካብ ምዃንና ዝተላዕለ ንኸይንጋገ ንፈርሕ እሞ ሽዑ ከይብለኒ ኢልና ክሳይ ንገብር ሕጂ ኣብ ምዕራብ ምስ መፃና ነቶም ናይ ቴክኖሎጂ ክኾኑ ይኽእሉ እዮም ናይ ላንጉጅ ክኾኑ ይኽእሉ እዮም ገለ ነገራት ናይ ምፍታን ክኾኑ ይኽእሉ እዮም እንታይ እዮም ንኸውን መስለካ ንፈርሕ ካበይ ዝመፀ እዚ ግን ካብቲ ከይበሃል ማለት ክስቶ ከምዚ ገይሩ ከይበሃል ሕጂ ብውድቀተይ ሰባት ከይፈርድን ኢሎም ፍርዲ ዝፈርሕ እዩ ሓደ ዝተገንዘብክዎ ምክንያቱ እቲ ከይዲ በቲ ብኩልኻ ስለትፋለጥ ዓይነት ማለት ካልእ ዝተገንዘብክዎ ሓደ ነገር ድማ ኣሎ እዩ which is እቲ ናይ ንቕሓት ናይ ኣብ ሕብረተሰብና ዘሎ ናይ ቴክኖሎጂ ዘለና ፍልጠት ንምርምር ዘለና ንፍልስፍና ዘለና መንፈሳውነትኳ ብቤተ እምነት በቲበቲሉስ ኦኬ ግን እቲ ነዞም ዓበይቲ እሹታት ንክንፈልጥ ግን ኦፕን ዓይነት ኣይኮናን ዘለና ሞር ዓቀባውያን ኢና እቲ ዓቀባውያን ንገብሮ ድማ ኣብ ዙርያ እምነትን ኣብ ዙርያ ባህልን ኢና ዓቂብናዮ ንኸይድ ኢስ ኦኬ ፅቡቕ ነገር እዩ እምነት መሓዝ ማለት ስፒሪቹዋል ምዃን ብጣዕሚ ዝምከር እዩ ከም ቀዳማይ ክህሉ ዝግቦ እዩ ኣነ እውን ብጣዕሚ ሪኮመንድ ዝገብሮ እዩ ግን ድማ ኦፕን ክንከውን ኣለና ንኻልእ ኦፕን እንድሕር ደኣ ዘይኮንካ ክትምሃር ኦፕን እንድሕር ደኣ ኮንካ ክትዓቢ ክተንብብ እንታይ ካ ትኸውን ኣብ ዓለም ዘለዉ ፀጋታት ሚስ ክትገብር ትኽእል ኢኻ ስለዚ ማእከለ መፅኡ እንድሕር ደኣ ብዛዕባ ኢንቨስትመንት ብዛዕባ ፋይናንስ ገለ ይምህር ኣሎ ኮይኑ ዋይ ፅን ኢለ እዝነይ ሂበ ዘይሰምዖ ምስምዐይ እንታይ ትብድለኒ ኣይብለካኒ ምክንያቱ እቲ ዓቀባውነት ኣለና ስለ ዝኾነ እዚ ድማ ሓደ እንታይ ይገብረና እንድሕር ደኣ ኢልካ ንኸይንምሃር ወይ ግሮውት ማይንድሴት ከይህልወና ፊክስድ ማይንድሴት ንክህልወና ዝገብር ማለት እዩ ስለዚ እዚ ዝዓቢ ማለት እዩ ኣተሓሳስባ ዘለዎ እዚኣቶም ድማ ናይ ገዛ ርእሶም ሓደ በዳህቲ እዮም ዝኾኑ ካልእ እንታይ ትሽግር እንድሕር ደኣ ኢልና ማለት እቲ ነቲ ነገር ክንፍትኖ ክንሓስብ ከለና ሲ ይርባሓለይ ዶ ይኸውን ዓይነት ኣተሓሳስባ እውን ንሓስብ ኢና ገለገለ ክሪኦ ከለኹ እንታይ ረብሕኡ እቲ ሰብ ወል መፅሓፍ እንድሕሪ ሂቦካ ሲ እንታይ ረብሑ ክኸውን ቪድዮ እንተሰይድልካ ዩቲብ ሲ እንታይ ረብሑ ክትኸውን እሞ ስምዓያ ሰሚዕኻ ድማ ክሳይ ግበራ ወስን ኣይተድልየና እንተኢልካ ኣይተድልየካን እየ ትጠቕመኒ እንተኢልካ ሰሚዕኻ ምንም ተጉድሎ እንትውስኾን ነገር የለን ስለዚ እስታት እውን ስክፍታ ኣለና ግን ኣብ ህዝብና ዝረኣኸቦ ሓደ ዝበለፀ ነገርካ ኣሎ ኢቨን ድሕሪ ማእከላይ ኢልዋ ኮይኑ ዶክተር ከም ዝበላ ክወስድካ ክእል እዩ ብጣዕሚ ናይ ምእማን ተኽእሉ ድማ ንፍዕ እዩ ኢቨን ድሕሪ ሓደ ሰብ በቃ ተኣሚኑሉ ፅቡቕ ይኸይድ ኣሎ ኮይኑ ከይመመየ ክኽተለካ ይኽእል እዩ ሕጂ እዚ ናይ ምኽታል እኳ ንፍዕ እንተኾነ መርሚርካ ግን ክኸውን ፅቡቕ ነገር እዩ
مرميركا إني سنس good point yes إيه مرمر نحرداهم كاسئلكا فلو تقبر يقبر على إلكا تخيطون نحرداهو ينقن كيكاي واي بزح نجار كتفعكا خلي بزح جن عبنسي بزحات حوات وصي مرئي دسكا أيبلاني مالتي بزحات حوات مالتي ما كلا يري إنفستينج لوصي وبزحنا إنفستمنت كمهر كله خير خدا سيبلاني نمنتاي بزح نجار تكعبل يري الله مالتي دانيال بيتروس وصي له بزح نجارات مهرالو حجي ناي ريل ستيت مهرالو بتعم خاب دس بلني أبزي بكندا يزارب زلو and then ساميل عقباي ناي AI متحزل له مزي سبسر حب الحق مهر كله بتعم دس بلني عزيزي قادس بلني سلازي إيفا بكندا ندحرد الله خوينا سي كوكسوم زخيل سبات كسوم عم زخيل سبات سي بزعبا سبسر حب الحين ندحرد دالي ساميل عقباي الله بتقرينا يرد أكله سلازي خوفي الكاسي ناي ساميل عقباي بودكاست مكتتال سأقم يقولون فاينانس تدالي خاص كوفي الكاس ناي ما أخذ ما تسمع investment سمع بتقرينا بقانقا هاي زبولة ما مرمر نتبين من تاين ونتاي مسلكا استفلالي عودتات استفلالي مرجعاتنا اللونين فلتس إنو خاين بلو فلتس إنو يكونن جن أتوم زبلنا يوم عقاباو خامخوان كاب زبجس እንደገና ኤክስተንድድ ፋሚሊ ምህላው ድማ ዝገርመካ ወላ ሪሌሽንሺፕና እዩ ብጣዕሚ ዝዕምፃና ዘይ ኣብ ሪሌሽንሺፕ ብጣዕሚ ስለንሪኦ ካውንስሊንግ ኣለና ውሽጢ ንገብሮ ኣብ ብዙሕ ንሪኦ ኣብቲ ክላሳት ንሪኦ ብዙሕ ነገራት ስለንሪኦ እቲ ኤክስተንድድ ፋሚሊ ምዃኑ ብጣዕሚ ይብድል እዩ ክትበደል ድማ ናበይ ከይድ መስለካ ናብ ፋሚሊ ይወራረስ ሽዑ በቃ እዚኦም ዳ ከምዝንዲዮም ዓይነት ናብ ማለት ይኸይድ እዚ ወላብቲ ናይ ቢዝነስ ኣብቲ ምዕባይ ጥራሕ ዘይኮነሲ حجي ما كل حاوي قال أنا قرك توصل عند حرداهمك بدحريت على فاميلها كلهم سلازي إيدو زوات أوت كاو بخا حاو بخا حتى النهار وفلاتي خاوت عدها كلهم إذا ما يوت أوت حجي كتكسر خا بقى حجي كم زوت هون هبلك وفاينالي مسكت كاجن قدامت نسوم زي جبل كامزو قدامت زي جبل زي تقاومها إيفن تحر فايلكم كذا إلا كذا ينورنا مش إلا عايز نصح قدامتكم لها ما خيرناك نعبيت حوات كذا مسمعي وخان اللغة سلازي تناي teaching platform ويتناي ممهار platform يلن مالي so ناتي إذا حبرتها سبنا حجز عابي وفرخن قبرز دلي سورا فلتتي كما خليلو بخلو نقروت حبرتها سبنا إكسل كقبرز دلي إزي نحرد أخ عبخ إلو زي حبرتها سبنا أتي زعاي زلو بقى سقابة زي حلو خعاي عزيو كبل سقي داسي بلاني وقن أب مونغو انتهي مسأمسيلي كاكي الحوي بزح سبين حجي زركب I love business I really love business بزي مقنان مالتي انتهي يوتي دس بلن نقرات وخا it's fun for me it's fun عصر ساعات تقولوا لا بوفيس على مالتي it's fun creating new idea كم يقدر distribute تقول it's fun for me maybe نهور سب ديك هون خلي جن بزح سب struggle غير ترخبوا مو كم زخ قبر دليل بلك حجي sometimes how are you come to drop to the idea okay why don't you just A B C D and then do this and then try it 6 months تبلو مو جن كم زي definitely زخونه lack of discipline على بقى nobody wants to pay the price nobody ولا حدا سبسي أزيو وحدي تواجه خفرز للسب أزيو وحد بقى ايدياسي ما لازم ولا ايديا مسخه اوكي كم جاء مريد تكبر كم جاء تكبر شعو ايديا مسحبكا ወይ ምስተሽ ምስ ገበርካ ቀልጢፉ እንታይ ዝመጽ ምስልካ ቀዳማይ ዝመጹ ነገራት lack of discipline ይመጽእ ወይ ጅምሩሞ ድሕሪ 3 መዓልቲ ድዩ ድሕሪ 4 መዓልቲ ድዩ ኢዱ ይህብ ናብቲ ናይ ሓፋሽ ይምለስ ከም ዘልክያ ذات ولص أنا خاصي عصرت أبني كم تعال كخ بناي والكتر أي ماتيو مجمرتها بزي I think 7 years ago خول ماكينة نايت سلسة النبرنس ماكينة شو نشتي بزعة فاينانس نشتي كتصنع تشم بيلس شو كل ميزنا برا مكانة كتشحنا سلسة شحقلين يرى سلسة عام 4 عام زود كنا بكندا ماتيو شو فاينالي بزح كتمات تحمش كتمات تقول سلسة نوركم 17,000 يبقى كاش ماكينة يجز ليترالي زبلك على الوقت أرجع زبز حسب سلام واصل فوزيا
عبيد كاديخا كم زخن كاديخا بفاينانس يتجزأ كم زخن كانديخا I don't believe in finance I don't like عداد بالكلوني دلني عداد صبح دالو تي عداجين a business زلوا نجارات نقعبي لمبر I don't really want الماكينة بعداك جزاس ناتي تشمي كنا ناتي فلسفنا يكون حاجة بس حسابات جن شعو هو بالنير مات جيس وقت جنا خلي حد حد عنده يستغاث كحزب ناسي هاي بلني جن كأخ أتوقع حد جنيه ذلك التوم شد شيء مش وعدت سبات زارب ونزنا ورقم يلوم كلهم كبر بعشان على الماكينة جزيهم حاجة ما يدفرها زعينتي هنا نيرنا خينا تسمعنا مالتي من يدفرها نزي أقول دايمبر كلها دستن أطلعنا زعينة نير مالتي حجي that's leadership by the way أمون جزر بحمبر that's leadership loneliness allo سمونا allo إذا سمونا بينها خيط كايو that's why leadership class على كن مهرم كلنا I love leadership so كن مهرم كلنا leadership at the front leadership at the back أكيد ميتنا عبد حريتنا له مراحي عبد حريت قوم كله مراحي كلهم أرد سخاطة غير ماله اللي ربع عشان بالكازي ولد أفرنت قوم كله قد سمنا له كلهم ناخذ بالخلو nobody أبزوري خامس سبورت أبزي قبل كاجزي كاي that's leadership that's really true it's really annoying actually يبلك حساب نأيديا خاص داوت تقبلوا الجيزة كلا جيزة خم تخدي قبل كايو جنتاي كنبال اليوم ساعة نبتدي حساباتك عندك ملت هذا خبتي أبساعد في اللايسي ideas قليل خلينا بك idea أنا تركب سي بزيك العالم مالتيو I don't know في اللايم مسبوزة حسابات نرتب بالكن كان عايت زبالة مصحف حق حش دك حساباتي مسبوزة حسابات صرح كابو مزرخبو أزيو متحزب بلو حساباتي بالمالتيو بك أنا يقل حسابات يونيكنس بك يقرمك أيو كسب كندي أجاز اللوم سبات خاطر إما تحجي إذا كان جراب دارت قلناتهم توصل كتحرد قل توصل كتحرد قل توصل مصحف زين بوك زار قايت بالنخا زين مكان مالتي ناس مسبوزة حسابات حجي جن النزول حزام جن الوقت كم زي لهم زول كه تسفع ورز تري الله خاكو ملو جن تسفع قرصني تحقق هاد عنده يبالك زرع عباي زرع أيموت أي سرور يزخون كم زي فرح متى دفار متى لانجا متى دزبال the most بوتا تزغبت بوتا تلوات خلاب زي عالم لانجا أهبتم عيدها ويدخون ويهبتم كن بقى period حتى إنكتون لك وي مناتو otherwise ندمير النحركين كات كل جزء شجرات نمير مناتو تاخد كبدك هلا تحنت غير ودمونجا حاطات حجي زبز حسب حجي ايديا لمو كم تسقمون يا مودات خمسة يلو تريخا تي تعانتو ينايد خنت زبل كايون كملسك يا أكل حوي أزيو أبناي survival مود زول سب بزعب عبنا غير كحسب أزيو خبير نعم because تزلو ما ينسى تزلو تحسبه أب خالي سيزخون ماتي قلت يا عباي نامتا يا خطوي يا خط الله دلي سباتي بخميهم بنات كراياسي بخميهم discipline كتري زخولو كل نجارة تقرب لهم نوصل حريدي تشمهون صم إزاي because كابتي زي حلفة سيستم وين ماتي ناي مسرح تقوزير كام مسرح زبل سيستم ويتي ايزوليت ناي مخان نعملت leadership الكاو ناي at the same time حدار is isolated at the same time حدار was the same thing that's what I consider it ناتو سبات انت يبلو سينجل صموان دي بلو خاماتي ولا زعبي صموان you don't know أبي كم زلوا right so مناتي صماتو كلاس بينا ملكي حط صماتو زلها بين خاصة زلها خير خاص ولا انتاي the كاليز عارس خونه خلي جن كم يجري حد سب lack of discipline كم عبلو لزخل ويد ما أبتزير أيو نجار أبتزير ليه نجارسي عود كينو نخوص سنسرعات جيرو طباي جيرو attitude يعريو كخلو لزخل نتبتاتي انتاي ببالكان يركا حدا مسارة سب أبي وتو رأخ حزال لو بحالاي نفسه كسباب مدرسي رأخ أمت الله فيجن تزي بالكاسي كابي وات كاز عبي نجر حز زجبرك حدا فيجني بخلا زرار بخابي وات كاز عبه بالكلخ بخامي مالته إيه عم مدرك نبر كلخاس ترجم مباركة مكر زجبر حدا سي فيجن كلوكا إذا أنت زي بقول سب نبي زخيت تدعيلنا كن نبعينه زرع أيوم زخيت سايتي زخيت سلازي بسايت نحردات مرحلة بعينها بزرع خايت مرحلة نحردات لخاد ماني لوم لوز بحيل لنا عينة خون غلي ويد ما we don't know حدا معلتي نتاك متسخلي كوفيد كمتسخل كوفيد مسمت نقول ديسترابت جبره غلي ديسترابت نحردات غير ود ما تاخد قبل شو رأي بالكان قلي بالكان تنح كمالات ولا كا even نحردات زخونة يكون نجراك أقات إمكاسي
ክትቅፅልሉ ትኽእለሉ ነገርሲ ማይንድሴት እውን ክሰርሓልካ ስለ ዝኽእል እቲ ካልእ እንታይ ንሕርዳእ ኣለና ሰባት ሕቶ ክሓት ኣለዎም ሕቶ እንታይ ዘይሓቲቶም እንታይ መስለካ ዝዓበየ ኣብ ምድሪ ሰባት ገብሮ ዝግብኦም እንታይ እንድሕርዳእ ኣለና ሕቶ ክሓቲ ሕቶ ከም ምሕታት እንድሕር ቋሪፆም ብድሕሪኡ ዘሎ ከይዲ እንታይ ክኸውን ይኽእል ንዝብል ሕቶም ዘቋረፁ ምንባሮም ዘሎ ነገራት ናይ ምቁራፅ ተኽእሎም ልዕል ይኸውን ሕቶ ምቁራፅ ማለት ምንባርካ ድማ ምስኻ ተቋርፅ ምክንያቱ ምንባር ብፍልጠት ዝተመቐረ ብፍልጠት ስለተስተመቐሮ ንፍልጠት ድማ እንታይ የድልየካ ሕቶ ክህልወካ ኣሎ ስለዚ ሰብ ካብ ዘይምሕታቱ ዝለዓል ብዙሕ ነገራት ከልዕል ይኽእል ስለዚ ገለቶም ሕቶታት ግድን ኣይኮኑን ሕቶታት ንኣብነት ፍልስፍና እንታይ ወይ መንፈሳውነት እንታይ ወይ ሓዳር እንታይ ኢልካ ኮንካን ሕተት ማለት ኣይኮነን እንታይ ዳኒ ንኣብነት ዋይ ኣነ ዝነብሮ ዘለኹ ፋይናንስ ከምዚ ክነብር ተገዲደ እዚ ድሕቲ ክነብሮ ዝግባእን ፋይናንስ ካብ ወርሒ ናብ ወርሒ ደመዝና ከፅቡቕ ዓይነት ደ ክነብር ዘለኒ ወይ ድማ ወል ስለምንታይ ግን ሕጉስ ዘይከውን ዘሎ ወይ ስለምንታይ ጥዕና ይኩን ኮይኑ እንታይ ስለ ዝጎል ኣበይ ሚስ ኮይኑ ዘሎ እንታይ ኮይነ ምስ ሰባት ዘለኒ ዝምድናይ ከም ዝኸውን ዘሎ እዚኦም እንቶም ሕቶታት ንሶም ክትሓትት ጀሚርካ ክትፈልጥ ክጅምርካ ክትፈልጥ ተጀሚርካ ብዝፈለጥካዮ መንገዲ ብርሃን ክትርኢ ጅምርካ ብመጠን ብርሃን ዝረኣኻሎ ድማ ኣብቲ ብርሃን ድማ ብዙሕ ነገር ክትርኢ ኢኻ እዚ ሓደ ራእይ ክህልዎ ሕቶ ከልዕል እንድሕር ደኣ ክኢሉ ሰብ ብዙሕ ግዜ እንታይ ክፍጠር ከኣል እዩ ዝብል ትርጉም ናብ ዘለዎ ናብ ምንባር ክመፅእ ይኽእል እንድሕር ደኣ ዘይኮይኑ ግን ዘይሓትት ተኮይኑ ራእይ ዘይብሉ ተኮይኑ እውን ባርውን መቕረት ኣይህልዎን ይኽእል ስለዚ እቲ ራእይ ዘይብሉ ህዝቢ ስዲ ክኸይድ ይግደድ እዩ ምክንያቱ ከምዚ ንኣብነት ሃብታም ወይ ድኻ ዝበልኳ ፀንሓ ዋዓንቲ ወይሲ ኣያብቲ ክትኾን ዘለካ ካብኡ ዝኸፍእ ነገር ካ የለን ኣይዝሑላይ ውዑይ ምዃን ካብቲ ዝኸፍአ ነገር እዩ ምክንያቱ ንነገራት ብከመይ ትቋፀሮም እውን ይከብደካ ማለት እዩ ስለዚ እቲ ራእይ እንድሕር ሃልዩ ኮይኑ እቲ ዝዓበየ ነገራት ክገብሮ ዝኽእል ሰብ ኣብኡ ኣትዩ ንዕኡ by the way ብዘይ ቃል ዓለም let me ask you a serious question ኣኽሊሉ ሓወይ so one of the sometimes I try to if ትንደ ሓደ ካብቲ ዝኸበደ ነገር ኣብ ዓለም ከይኖ ዝረኸብኮ ወይ ዝኸበደ እኳ ዘይኮን ካብ ዓለም ዘይኮን ሓደ ካብቶም ከበድቲ ዝበሃል ነገራት ንክትውስን እዩ ንክትውስን ማለት ደሊኻ ኣለኻ ንኣብነት ንምሳሌ ኢነዋት እዚ ዓመትስ ክንዲዚ ክገብር ኢልካሲ ንክትውስነሉ ወሲንካ በቃ እዚ ክገብሮ ኣለኒ ኢልካስ ንክትውስንሲ ሓደ ካብቲ ዝኸበዱ ኮይኑ ፍርሒ ገለ መለ ጥራይ ኣይኮነን ኖት ቢካዝ ፍርሒ ገለ መለ ክኸውን ኣይክእልኒ ግን ኣይትፈርሕን ኢኻ እኮ ግን በቃ እዚኣ ተድልየኒ እዚኣ ምክንያቱ ከም ዝበልካያስ ሳም ፖይንት ኣነስ እዚኣ ክኸውን ዝደሊ ምስ በልኩሲ በቃ ተኣሲረ እየ ሓቃሽ መገድኻ ቀጣና ትኸውን ፅቡቕቲ እያ ግን ንዑኻ ትውስኸሉ ትደሊ ኣብ ገለገለ ፖይንታት እሞ ንክትውስን ግን ከቢር ኮይኑ ዝተረኽበሉ ግዜ ኣሎ ማለት እዩ ወርስ እቲ ቢሃይንድ the scene ናይቲ ሰባት ንክውስኑ ዝኸብዶም ዘሎ ነገራት ውሳኔ ነፍሲ ወከፍ ንነብሮ ዘለና ዋላ ሕጂ ኣንስኻ ንገብሮ ዘለናስ ናይ ውሳኔ ውፅኢት እዩ ንሰባት ብዙሕ ግዜ ብዛዕባ ውሳኔ ሓይሊ ውሳኔ ዝብል ክላስ ኣለና ንምህሮም ኣብ ርእሰ ረኽበ ውሳኔ ማለት ኩሉ ነገር እዩ ሕጂ ዘለናይ ውሳኔ ተመርዒኻ ዘለኻ ውሳኔኻ እዩ ወሊድካዮም ዘለኻ ቆልዑ ውሳኔኻ እዮም ዘለካ ፋይናንስ ውሳኔኻ እዩ ተኸደንካዮ ውሳኔኻ እዩ ኩለን ድናኻ ውሳነ ካብ ውሳነኻ ወፃ ዋላ ሓንቲ የለን ብካልእ ኣዘራርባ ፍቓድካ ኢና ንትንክፍ ዘለና ማለት ብዛዕባ እዚ ኣብ ዝርብሊ ብመርዓ መፅሓፈይ እውን ኣቐሚጠ ኣለኹ ምክንያቱ መጀመርያ ሰብ ይመርፅ ነቲ ዝመረፆ ድማ እንታይ ገብር ይውስን እዚኣ ፍቓድ ዘለያ ማለት እዩ መጀመርያ ትመርፅ ድሓርካ ትውስን ሕጂ ምርጫታት ብዙሕ እንድሕር ደኣ ዘይመሪፅካ ድማ ዝምረፀልካ ኣጋጣሚታት ድማ ኣሎ ሕጂ ውሳኔ ጀነሬሽን ክሳብ ትውልድታት ዝትንክፍ እዩ ሕጂ ንስኻ ትውስንዮ ወይ ኣነ ንስኻ ንውስኖ ወይ ተኸታተልትና ዝውስንዎ ማንም ሰብ ዝውስኖ ኣብዚ ምድሪ ጀነሬሽን ዝትንክፍ እዩ ኣዳምን ሄዋንን ዝወሰንዎ ውሳኔ እዩ ዘለና ኣንሳን ኣስሩ ናኦሚ ትበሃል ኣላ መፅሓፍ ቅዱስ ኣብ ሩት መፅሓፍ ሩት ናኦሚ ሰይቲ ሓሙታን ሩትን ሰይቲ ሓሙታን ንናኦሚ ኣንስቲ ደቃየን ዝነበራ ተፈላለየን ከይደን እቲኣ ህዝብኺ ዝህዝበይ ኣምላኽኪ ዝኣምላኸይ ገለ ኢላታ ከይዳ ምስኣ ከይዳ ምስ ናኦሚ ከይዳ ሩት ማለት እዩ እቲ ሓንቲ ግን ኣነስ ናብ ዓደይ ናብ ህዝበይን ክኸይደ ኢላ ከይዳ
guess what روت كيدا داويت فريا اتعنت كيدا جوليات فريا جولياتن داويتن أو حدا مدرك رأيه ناكل التسوات والثاني أبحانت هم تزارب وزرواي رأيه إدي هزبخي عدخي بهالخي قانقاخي أملاخ كز أملاخي مساخي إيه لا تغيدا مغنياتو انتاي مسبلتن أنا أمي بقى دك أي ميتهم يوم انتاي مخد قبر عن حج مساي مسبلتن روت انتاي لأننا أمي نو عدخي عدي هزبخي هزبي بقى مساخي إيه لا تا إذا عند انتاي لا مسلكا نو أنا سبقي دي إيه لا إتي نقولات فريا لك هتعقد فاز غدت إتي داويت فترة كلتيهم دما وحدا مدرك باس وحدا زي خان نخدم حجنا داويتن قولاتن هيسترينا نفلت مش تعرف لو وساني كان عبو وساني كان اي بزح زي ناس علينا سلازم نتبين انتهي ندحر دالكاني وساني كساب كنزي عبيو جن نغين وسن منتهي زعقتنا نغين وسن زعقتنا انتهي مسلكا حدا اب ساب كونشس مايند وي تحتونو امرو سرحيو نعوما برئس رغبت مجمريا فاونديشن كن مهاركلنا كومبليت سب كصريو مينا نغبرو اصريو تخكلኛ نابت تخكلኛ مص زيو مالت اتوم اقدموا مستسرحو والفتات ديوم دليتات ديوم كونتات ديوم زياتهم كلهم او استسرحو ابسب استسرحو ولا سمعيتات ديوم حسابات ديوم والفتات كن بالكلنا ميل ليش غرامتك الكل مستاي مالت ايكونن والفتات كن بالكلناس معالتاو تغبرهم والفتات الله يا سبي رد ايوسي نعمل كم نبلو ولا نقول سيخا بون مستاي وي نقول سيخا بقى شغارة انت زي ستي عينت بابا بون ما انت زي شهانت زي ستي عينت قال زياتهم كم والفتات ولا ندحروسينا وي مقبتها زي بلعخو عينت سلازي نزياتهم كومبليتلي اصريو تخكلኛ زخونه كحز إنا نقبرو حجي تقدماي مدرخ نقبرو انتايو اتي ابتسب تسرحينا نفرسلو تابتسب تسرحي نفرسلو مالت زي تدلي أبعاد ديوم زي تدليو والفتات ديوم بحريات ديوم قال زياتهم كحفو جين دحر نبتجزارسو وابتجزار مللاي مستجزارسو زي بلتجزارس خاز مسل زي نص خامس والكايا كاوي كاي حجي تشجر قنها مسلكا بزح عينة شخم أوش تشكيمو مالو حجي نفس وكف زيز قرمكا زناير سرخبت بتعمي عبنغري اب نفس وكف فاميل اندحر داري هاي اب حدار اب مرعى اب معباي قلعوم اب فاينانسوم اب نابرኦም مس فاميلኦም زلون داري هاي بزح نغرات አሉ እዚ بزح نغرات حج እንታይ እንድሕር ዳልና አውሽጦም ንሰብ ዘይ ነግረሉ ንመጻምታ ንሰብኣ ዘይ ነግረሉ ንሰበይቱ ዘይ ነግረላ ወይ በቃ ንኻልእ ሰብ ዘይ ነግረሉ አውሽጡ ብዙሕ ዓይነት ነገራት ተሸኪሞም ኸይ ንዖም ኢና ንሕና ክንኣልዮም እንደላ ቀንዲና انتس بكونسلينج دي انتس بكلاس مصيدي كومبليت كاو اندحر حرا غيرنا يتسب اب زي تدليعات حجي نسوم يوم نخي وسن زخبدو تسريحيوم زصنحه اتي كال سب تسريحي سلصنحه اب كلاسنا انت لنا نغلصوم اتي تخكلنا سبيلنا نغلصوم اتحادها ود سبينا سبن ود سبن لنا نفلم نتمرتنا خطعمنا لنا زقمتنا يزي لذي دما تود سبن بلو انت يسلكا تسرحي زمصاي ስለዚህ ወድን ብሎ ዘለና ካብቶም ሰባት ተሰሪሒ ዝመፀይ እቲ ሰብ ንብሎ ዘለና ግን ፒሩ ዝኾነ ዓይነት ሰብ ከም ተፈጣሪ ንመረዳእታ ግን እታ ቅድሚ ናብ ምኻደይ ግን ባይ ዘ ወይ ብፍላይ ሓዳር ዘይገበርኩም ሲንግል ዲኹም ዘይተመርዓኹም ተሃሊኹም ኮይንኩም I definitely recommended እንታይ ትብል ታርሲ ናይ ተን መጽሓፍ ከተም መጽሓፍቲ መርዓ ወጋሕታን ዝርብ ልቢ መርዓ ብዘይ ቀር ዓለም ብኽፉት ልቢ ከተንብቦን ደስ ይብለኒ ምክንያቱ I think كابل قد ما تعمدي قال خون مجمرة مسبب الخازم مسبب كون مها بتقولين يا خو معينك تركب أزيو وحري حق حش زيو بزح فلسفة نازل لو نجاراتي maybe you can مش 100% دي أجر تكون نحر 100% مش أجر خانك you're crazy you have no idea تملك بقية خاط تكون خاماتي I don't agree 100% مش أخلي له صحافة there is so many things that بناتي من قد زخرو مالتي جن ما عليها زبلو ton of value جن رخيبة خاتين كتم صحافة مالتي ما عليها زبلو
value رخيبة مات حجي maybe disagree زلخو maybe دحر جيزة خبص خون خليه maybe إذا حلفكو بخالي مقدر زخور خون خليه it doesn't mean جن wrong ماتي كم تعنتو يزبلنا ماتي جن إن دحر single الله خان كان دحر بحجة حرارة تقبل تحسب الله خان ويكان دحر غير كالله خان كخا كلا جيزة revise المقبار وين ما rebuild المقبار نتستجبرس كم يجي كلا جيزة هنسأت غير كا متعرّي أنا فرسترا أقول لا زلا ومن دغدي أقول لا زلا بفلاي حقاش أنا بزحي قدسنا بزعبات منسي وبزعبات عبي بزعبات دقهم جن مرة يقول سنيم بزيك العالم هنا تصبح نقول دق خام مزدق إيكم رعو دق خام مزدق إيكم رعو ويدق إيه مزدق خام رعو مالتي بعبي ون تيا نهانس أجر أبو مستمر كوسة تمر أباينا بخان مستمر كوسة تراي ونا يكون المال سو سلزي بزيك العالم الدكتاتور زخونه أتعب بيا قعدت كعبيو تغلال زي دقفون نجاريو كلاتنا ميستيكس نجبرينا جن كعرخ لالوز نجرزي تزعابي نجركا أقول لنا البعض عنتو إنتالك أنا وساني حكا كوس معتي أبزود له خون نجر كوس معتي جن كم زولك extremely وساني خون زدلي I don't care ولا جيجا يخون calculation جبر عبيلك أتيه وسينة نحر جيجا خينو حفيل خاوتو سينا بتحرق من لسه زدلي مالتيو yes somehow أبقى أزي تعفف سزهم ذلك فرحوا إن يكون تنك عزم أو نوات 3-4 generation يخيدوا قل سلكاسة تحسب أزيها تنك تكوني قبل كاي نجرجن حرقتي وساني نخيكون جن متى نزل لك information أزيو وسان خلينا نسمع عن عي absolutely برقص هنا تو سبسي جاج قبل لهم عندهم مسؤولة حالنا خلي لسي جاج قبره خلي by the way كلمة خلي لنزي أمام ملاسة أب كل ميديا تكاتل زلهم I think أب تيك توك علىهم أب زير عيني almost 8-9 علىهم أب فيسبوك أب يوتيوب أب كله أمور داتا أبيتو أب إنفستين زملوا فيديو أبو صان حكم مالتي أبو عاتهم حرب عرض تريد خلهم نالبات ناي يوتيوب ناي تيك توك وي ناي فيسبوك دحر 3 معتي أوتوماتيكلي ديليت خوني نا فيسبوك حق غيرهم ناي تيك توك أدحري مسودا أنا كترخبونهم أب تيك توك زلهم سبات كتاب جورس كنا وكاله سبات متان كبزح حتى زلكم كبرات تخاطرت ما أب كومنت مصحفه أجانا مود أنا عندي تحطاتكم ببحرنا بأخليلو متان كحتن بفلا أبيتو أب تيك توك صحفكم أي كوريني حكا حشاير إنني سوفت وير أبيتو مسمو أبي رينفستين وين مع فيسبوك ما أكل هاي لكم كيلو عند نزل لكم حتات بغت حجينا أخليلو نازا أنا قرنا خلو قال كم جيزنا أب قمتنا أتنا خنرينا ماتيو so أخليلو متى نزل لك information بزعبا AI بزعبا جيوغراف بزعبا زلك أنسي كيف أخذ بالكلاس عباي جيوغراف مرة تقدس أنت أطريب صغار باكزي كيف أخذ بالكلاس عباي هاجر كي نسمع عنه ماتو the way they advertise أبرسنا I don't know somehow أنا دي بهم بperspective كيف أسي فرقنا فلوريدا like كنا نستيد حنت تخونيا نشي بقى يولاد مستنا بوب مارلي قال مرخ مسخلو عباي نقدر كنا تسمع عني أنا personally حتى حراي ريسيرش قبل تقولكم حراي عن ميدل ناي فيدل كاسترو زيناتات بودها سمع حياتهم فيدل كاسترو and then إذا حجزلو المزي كونتات قلمتات I was deep search قبل نيرس كنمتاي عميتا كنمتاي وتادراو لو كنمتاي تناتا قطوا عمتاي سسرتي قلم ليلس سؤال بس قبل نيرس I was surprised أنا إذا حاسب وزنوركون اتحقنتن like way different كمزي نسبزي أنا بزي حجي بزحات سبات كأب فاينانس يخون أب حراري يخون أب معبيع قلعت يخون أب ليدرشيب يخون تحاسبون السخومن تحقن كم زخوين خصان حكم خون خلي yeah so كاب دحراي سابرايز خونو you better surprise yourself حجي so سلازي more information مهلا ساكني أقدست بالأخلي وي حرسب كل عقب بخمي يدبلو كبر زخر absolutely إنه من تايم سلك ما كل حوار if ندحر information زي بقول خوي نتسب نام تاينا نمس ندحر دايلنا information يبل كان مالتك ولا عنتي يبل كان لسايسي حبريتاس حدا نختوسن زعق زكاي مخنياتو ندحر information زي بل كان نختوسن هيتخلنا قلنا بلزلنا أبي وقت نختوسن نخت عبي عنتو ملي سنبر زخون نجار كتقبر ما information كله كارلو information تزي بل كان منتهى هتقبر نابنسي مكينة خدجز دلي خالقها قل information تزي بل كان انتهى مكينة تجز عبيت جز بخميت جز من كيت كات جز no idea ندحر تاهم كذا هو أنا حسابي لنا أبي كيت كات جز تخل بدخل سايدو خان مثال ولاون مكينة خمتت لك زيت فلتهم كذا مكينة خمتت لك كتفلت أولو تخل بايتا وتركب على كمالت سلز بخال عزر 4 نبينا المسألة حجي حبريتا مكاب حبريتا مهلا ولا أيتم مهار ولا أيت فلت ولا قال أيخون حبريتا خلوكا جنس بونا جاري
ምክንያቱ ሓበሬታ ነቶም ትውስኖም ውሳኔታት ደረኽቲ ስለ ዝኾኑ ደረኽቲ ምዃኖም ጥራሕ ኣይኮኑን ጌጋ ካብ ምግባር ክትቁጠብ ዝገብሩኻ ሓበሬታ ምህላው እዩ እንደገና ቁኑዕ ውሳኔ ክትውስን ዝገብሩኻ ሓበሬታ ምህላው እዩ ሓበሬታ እንድሕር ዳኣ ዘይብልካ ኮንካ ግን ኢን ቢትዊን ቁኑዕ ኣይትውስንን ዘይምውሳንካ ድማ ተወሲኑልካ ኣሎ እቲ ዘይወሰንካዮ ውሳነስ ውሳኔ ኮይኑ ብካልእ ዓይነት ዳይሬክሽን ወይ ድማ ኣንፈት ክትነብር ኢኻ ብኡ ማለት እዩ ስለዚ ወሳንነት ንዝብል ሕቶ ብጣዕሚ ወሳንነት ለሰይ ሓዳሩ ክስተኻኽል ወይ መፃኢ ናይ ደቀይ ወይ ገለ እንታይ ይውሲ መርዓና ተዓብያ ቆልዑትን ክላስ ትዳውሲዱ ሽዑ ክውስን ዝኽእል ንስድራ ቤቱ እንታይ ዝሓይሽ ዝኸውን ዝብል መፅሓፍ ተንቢቡ ሽዑ ክውስን ዝኽእል ፋይናንስ ክመሃርን ዘይክመሃር ተኮይኑሲ መጀመርያ ብዛዕባ ፋይናንስ ክዛረብ ዘለዎ ሕጂ ኢንቨስት ምግባር ምስ ሓሰብካ ይኮንካን መፂኻ ኤሪ ኢንቨስቲንግ ከይደክ ምዝገብ ኣለኒ ወል መጀመርያ ከይድካ ሓበሬታ ትሪኦ እንታይ እቲ ትምህርቲ ትመሃር ትሪኦ ኣብኡ ፍልጠት ትእክብ እቶም ፍልጠት ዝኣከብካዮም እንዳተነጥቁ ኣንፈት እናተሓዙኻ ናብቲ ዝደልካዮ መኣዝን ሽዑ ክትውስን ከለካ ብምልኣትካ ትውስን ሕጂ ውስን ክንብል ከለና ሲ ንኣብነት ክትከይድ ከለካ ትውስን ከለካ ሲ ካብዚ ካምፓኒ ሰርሕ ነይረ በቃ ይነውሃት በቃ ሕጂ ገዲፈ ክኸይድ ኣይትብልን ኢኻ which is ፋሚሊ እንተለውካ ገዛ ክራይ እንተለካ ዋላ ፋሚሊ ሃለካ መኪና ኣለካ እንድሕር ኮይና ገዛ እንድሕር ዳ ትኸፍል ኮንካ ሲ ከመይ ጌርካ ካልኦም ብግስ ኢልካ ክኸይድ ብኸምኡ ዓይነት ላይፍ ክትከይድ ተኾንካ እንታይ ክትገብር ኣለካ ሳይድ ጂምሮም ከምዚ ኢሉ ሓደ ግዜ እታ ሙሉእ መዓልቲ ዝሰርሓን ተወሳኺ ምሸት እንድሕር ዳ ትሰርሕ ኣለካ ኮንካ ዝበለፀት እያ ኢሉ እዚኣ እንታይ ስለትገብር እያ ኢሉ ብዙሕ ነገር ስለተፍሪ ኢሉ ምሳሌ ሰሎሞን ድማ ቀይም 3,000 ዓመት ከምዚ ኢሉ ኢትካ ብሓንቲ ኢትካ ጥራሕ ወይ ሓንቲ ዕዮ ጥራሕ ሃለካ ክልተ ዕዮ ይሃለካ ኢሉ ምክንያቱ እቲ ሓንቲ ክትፈርስ ከላስ እቲ ሓንቲ ክትዓቢ ትኽእል እያ ኢሉ ብካልእ ኣዘራርባ ጂምሮን እውን ዝዛረቦ ዘሎ እዚ እዩ ብዙሕ ግዜ ዝሪኦ ኢሉ እታ ንእሽቶ ናይ ሰዓታት ትሰርሓ ኣታዊ ይበልፅ ካብታ ተቆፂርካ ትሰርሓ 8 ሰዓት ሰርሓ ግን ከይድካ እዚኣ ፕሮፋይል እዚኣ ወይ እዚኣ ክሰርሓ ዝግባኣካ ቫልዩ እንዳሰርሕካያ ምስ መፅኻ ድሕሪኡ ነቲኣ ክትገድፋ ከለካ ምንም ፀገም የብሉን እዩ ሕጂ ንምንታይ እቲ ነጥቢ እዚ ነምፀ ዘለና እንድሕር ዳ ኢልና ሓፈሻዊ ኢፍ እንተኽኢልካስ ሓበሬታስ ምእካብስ ዝበለፀ እኳ ደኣ ዝበለፀ ካብ ዝበለፀ እዩ ስለዚ ምምሃር ምንም ሳይድ ኢፌክት ይብሉ መድሃኒት እኳ ትበልዕ ኣለካ በቲ ኢልካሲ መድሃኒት ንበልዕ ሓንሳብ ገለ ዝኾነ ናይ ሶሻል ሚድያ ቶክሲክ ዝኾነ ነገራት ከማ ንሰምዕ ትምህርቲ ፍልጠት ግን ኤክስፓየር ዴት የብሉን ኦቨርዶዝ ኣይትኸውንን ዝኾነ ነገራት ካ ይገብረካኒ ፍልጠት እዩ ፍልጠት ምህላው ዝሓሸ ነገር ገዛ ርእስኻ ኣብ ዝሓሸ ቦታ ክትቐምጣ ዝሕግዝ ንዝበለፀ ውሳኔታት ካ ክትውስን ስለ ዝሕግዘካ ማለት ብዘይ ቃል ዓለም ስለዚ በዚ ጋጣሚ ዴቪድ መሊስካሉ ኣብ ኢንቨስትመንት ንክውስንሲ እንታይ ክሕግዝን ኢልካ ሞ ሓበርታ ምእካብ እዩ ስለዚ ከይድካ ብዝተኽኣልካ ዩቱብ ካልእ ነገራት ኣገዳሲ ዝኾኑ ነገራት ምስማዕ እዩ እቲ ዋና ነገር ማለት እዩ ምክንያቱ ኤሪ ኢንቨስቲንግ ኣሎ ኤሪኢንቨስቲንግ.com yes so ካልእ እቲ ሓደ ካብ ኣብ ቢዝነስ ይኹን ኣብ ላይፍ ካብቲ very very ኣገዳሲ ባእታ ከይኑ ዝረኸብኮ ነገራት እንተሃልዩ I think the more ናይ ምዝራብ ክእለትካ of course there is a level of communication skills ብዙሕ ሌቨላት ክህሉ ይኽእል ግን ነቲ average ሰብሲ average ሰብ ለማዓንቲ ሰማዕና ዘሎ ኣኽሊሉ maybe 300-400 ሰባት ድሓራይ እውን ኣብ ድሕሪ ታሽሙን ብዙሓት ሰባት ሰምዑን by the way እንተኽኢልኩም ግን ሓንቲ ደቂቃ ወሲድኩም ድሕር ናብ ኩሎም ሰባት ሸር ኢልኩሞ ፅቡቅ ነይሩ ብዙሓት ሰባት እንተኻተሉና ነይሮም ወይ ብዙሓት ሰባት ነዚ ትምህርቲ ዝምተኻፈሉ ናይ ምዝራብ ክእለትካ ቋንቋ ትግርኛ ስለትዛረብካ ምናልባት ሓላላት ናይ ሓንቲ ያረስላትኒ ግን ቋንቋ ትግርኛ ስለዝመለካ ወይ ቋንቋ እንግሊዝ ስለዝመለካ እዛ ሜን ዩ ፅቡቅ ትዛረብ ትኽእል ኢኻ ማለት ድዩ ወይ ናይ ምዝራብ ክእለት ኣለካ ማለት ድዩ ወይሲ ቢዮንድ ሎ ነቲ ኣቨሬጅ ሰብሲ እንታይ እዩ ምዝራብ ወይ ከመይ ገይሩ ኢኻ ዝሓሸ ሰብ ዝኾኑ ዝብል ኣመርሲ ብኸመይ ክርድኦ ንኽእል ወይ ብኸመይ ክንገልፅ ተኽእል ሕጂ ምዝራብ ዝበዝሐ ግዜ እቲ ንመስለና እንታይ እዩ ሰብ እውን ፎካስ ገይሩ ወይ ኣትኩሮት ገይሩ ክሰምዖ ዝደሊ ቀልቡ ሂቡ ክገብሮ ዝደሊ እንታይ እንድሕር ዳኣልና ኣብ ምዝርራብ እዩ ግን ካብ ምዝርራብ ዝሓለፈ ኣብ ኣርት ኦፍ ኮሚኒኬሽን ሕጂ ምዝገባ ዘሎ ክላሳትና ንህቦም ሓደ እንታይ እዩ ዝምድና መጀመርያ ኢና ንምሮ ሰብ
ዝምድና እንታይ ክርድኦ ኣለዎ ቅድሚ ዝርርብ እንታይ ምዃኑ ክርድኦ እቲ ዝበዝሐ ሚስ ንገብሮ ድማ ዝምድና እዩ ዝምድና ብዙሕ ነገር እዩ ዝወልድ ዝርርብ ግን ውሕድ ነገር ክወልደልካ ክእል እዩ እዚ ማለት ሰብ ኣብ ዝምድና ዝመስርሖ ነገር እዩ ኣብ ዝርርብ ዝገልጾ ሕጂ እቲ ዝምድና ዝብል ነገር ግን ብዙሕ ግዜ ገዲፍናዮ ንኸይድ እሞ ኣበይና ንዛረብ ሽዑ ኣብቲ ዝርርብ ኢና ንዛረብ ወይ ድማ ከመይ ገይሩ ይዛረብ ተዋስኦ ይኮነን እሲ ሕጂ ሲምፕል እንደረአዮ ሓደ ሰብ ክዋሳእ ከሎሲ እቲ ስክሪፕት ተዋሂብዎ እዩ ዝዋሳእ ኣይኮነን ስክሪፕት ተዋሂብዎ ዝዋሳእ እንድሕር ደኣ ኮይኑ እቲ ፅሑፍ ማለት እዩ እዚ ፅሑፍ ተዋሂብዎ ዝዋሳእ እንድሕር ደኣ ኮይኑ ከመይ ክዛረቦ ከም ዘሎ ከዓኒ የርእዮ እንድሕር ደኣ ኣሎ ኮይኑ እዚኣቶም ካብ ኣቦን ካብ ኣደን ክንዓቢ ከለና ካብ ከባቢና ቤት ትምህርቲ ድዩ ገለ ተማሂርና ይመፅና ኢና እቲ ሽግር ግን ኣበ እዩ ዘሎ እንታይ ኢልና ኣብ ዝምድና ዝበሃል እዩ ዘሎ ስለዚ ዝምድና ክዕቢ እንተኽኢሉ እቲ ሰብ እዩ ዝርርቡ ዝበለፀ ዝኸውን ዝምድና ድማ ስቂሉ ዝመፅእ ኣይኮነን ስቂሉ ዝመፅእ ኣይኮነን ማለት ብካልእ ኣዘራርባ ስራሕ ትሰርሖ ነገር እዩ ኣት ደ ሴም ታይም ድማኒ ምስቲ ኦሪጂናል ናትካ ናይ ገዛ ርስኻ ዘሎ ናይ ፐርሰን ናትካ ናይ ሰብ መንነት ፍሎው ዝገብር እዩ ክሰርሕ ግን እንታይ ኣድልየካ ንዝብል ሕቶ ግን እቲ ሒዝካዮ ዝፀናሕካ ዝምድና ክትኣልየለካ ኣስ ፖይንት ማለት ዝበዝሐ ግዜ ግን ከመይ ገይረ ይዛረብ ከመይ ገይረ ኣክቲ ይገብር ቅንዕ ደ ክብል ዘለኒ ገለ ደ ክብል ዘለኒ ኦፍኮርስ ከምኡ ትገብረሉ ገጣሚታት ክህልዎ እዮም ሓደ ግዜ ሓንቲ ደሲ ወደይ ሰሓፋር ኮይ ምስ ዕሩኽቱ እውን ክዛረብ ኣይክእልን ገለ ኢላትንስ እንታይ መኽራ ነይረ ሓንቲ ነገር ክነግረኪ ኢልያ ወድኺ እንድሕሪ ብዛዕባ ክሳይ ክብል ኮይኑ መጀመርያ ሓንቲ ጥበብ መሃርዮ ኢልያ እዚኣ ጥበብ ንኩልኩም ጠቕመኩም እያ ሰምዑና ዘለኹም ሓንቲ ነገር መሃርዮ ኢልያ እታ ነገር ድማ መጀመርያ ንዝረኣዮ ቆልዓ ሕብሪ ዓይኑ ይርኣዮ ኢልያ እንታይ ሕብሪ ዓይኖም ናይቶም ቆልዑ ርአየ በልዮ ኢልያ ፅባቐ ሕብሪ ዓይኒ ናይ ነፍሲ ወከፍ ቆልዓ ርአ በልዮ ኢልያ ይነዋት እቲ ቆልዓ ሕብሪ ዓይኒ ናይቶም ሰባት ይፈላለ ከም ዝኾነ ዋው ማሚ ብራውን ገለ እናበለ ክዛረብ ጀሚር እቲ ቆልዓ ሕጂ ዓይኖም ክሪኦም ስለ ዝጅምር ነቲ ምሕፋር ዓይኖም ዘይምርኣይ ረሲዕዎ ኢዚ ስቴፕ ምሽ እንታይ ናምሂርናዮ ናበይና ቅኒዕናዮ ነቲ ቆልዓ ግን ናብ ሪሌሽንሽፕ ወይ ዝምድና ክዕቢ ኢና ሓጊዝናዮ ቆልዓ ሽዑ ምስቶም ሰባት ኣብ ፍቅሪ ኣትዩ ቀጥታ ዓብኹን ንእሽቶ ዓይኒ ይርኢ ኣብ ፍቅሪ ኣትዩ ወላ እቶም ሰባት ክርእይዎ ከለዉ ስማይል እናገበረ ዓይኖም ክጥምቶም ከሎ ገለ በቃ ብጣዕሚ ክፈትይዎ ጀሚሮም ድሓርታ ኣደ እንታይ ኢልሃኒ ወይ ኣብ ወደይ ሰሪሓ ንዓይ ከኣበል ትብለኒ ኢልሃኒ ነጥበይ ናበይ ከም ፃልካ ኢለ ንሳ ይዛረብ ይኽእል ኢላ ስለ ዝሓሰበት እያ ቀድሞ ወደይሲ ኩሎም ወላ መማህራኑ ፈትየሞ ወላ የዕሩኽቱ ፈትየሞ ወላ ከባቢና ዘለው ኩሎም ፈትየሞ በዚኣ ሓንቲ ሚንስ ንቆልዓ ስለ ዝኾነ ሓንቲ ስቴፕ ኢና ንዎ ኣይነቕልለሉ ኢና ሕጂ ዓይኒ እንዳጠመጥካ ተዛረብ ከምዚ ኢልካ ተዛረብ ገለ ተዛረብ እንተይንብሎ ኣብ ገሊኡ ቴክኒክ ስለ ዝኾነ ሚስ ገብር ክእል ሕብሪ ዓይኖም መርአዮም ሰባት ማዕረ ክንደይ ፅቡቃት ምዃኖም ኣስተውዕል በልየ ኢልያ ካልእ ሓንቲ እንታይ እኳ ዋው ንዑና ዘሎ ንደቅኹም ንኩሉ እዚኣ ምክሪ ክትቦም ክትገብሩ ትኽእሉ ኢኹም ኮንፊደንት ክኾኑ ሪሌሽንሽፕ ንፉዓት ክኾኑ ክትሕግዝዎም ስለዚ ኣብቲ ኣርት ኦፍ ኮሚኒኬሽን ወይ ብልሓት ዝርርብ ዝብል ንምህሮ ኮርስ ሓደ ዝዓበይ ካብ ኮሚኒኬሽን ካብ ዝርርብሲ ዝምድና ከመይ ክስራሕ ከም ዝኽእል ኢና ንሪኦ especially ኣብ ዘለና 21 century እውን even that's what we teach at business is all about relationship it's all about relationship ሓደ ሰብሲ ኣኽሊሉ ምሳኻ ቢዝነስ ግብር ንሕር ኮይኑ ቀዳማይሲ ኣነ ሓታ ሓንቲ ነገር እያ ነኽሊሉስ እንታይ ክቦ ክእል that's the only question I ask ቀዳመይ ትሕቲ መፃና ብሕቶ ኣብሩሰይ እንታይ ነኽሊሉሲ ጎዲላቶላ እንታይ ክሕግዞ ክእል because ዝደለየ ነገር ንሕር ሂበሲ ዝደለኽዎ ነገር ንኽበኒ he's ready yeah sure
so that's تي حنتي خابتي communication ማለት زي ሓደ ለባም ሰብ ዝሓታሕቶ እንድሕር ኣሎ ኮይኑ ዝኾነ ሰብ ክትሕግዞ ወይ ክእለትካ ወይ ኣብ ቢዝነስካ ድዩ ወይ ኣብ ካልእ ክትዕብይ ምስ ደሊ እንታይ ክገብሮ ክእል እንታይ ክሕግዞ ክእል ገለገለ ሰባት ሕጂ ኣለዉ ብዘይ ቀር ዓለም እየ ዝብለካ ኣለኹ ዋላ ተፀጊምካ ኣብ ዓራት ደቂስካ ከለካ ተፀጊምካ በቃ ዋላ ኢድካ ተሰይርካ ከለካ ሲ ንክትምልሰሎም እቲ ናቶም ደወይ ኮሚኒኬት ዝገብሮ ደወይ ቴክስት መሴጅ ዝፅሕፉልካ ሲ ዋላ ደቂስካ ከለካ ኣብ ዓራት በቃ ኣጋሞት ከለካ ሲ ንክትምልስ ይገብሩካ رديكا so نخد ملس يقبروها حجي unfortunately I think قانقنا وانا حق زنان نحنا دينا عبلي زي قبرنا ويا حق زنان دي خبلو كساح حجي حادث سب بليز بتقريني انت يا اخلي الحوي بجاخا كساح حجي ابي هوتي مولو ما خلا حوي زي ابا بجاخ حق زني وين ما بليز بتقريني بليز بلا نسب دارك اي سمع اخون تبركوس ويتيم زورنس ازيوم وحدات نقول كم مجننا يكونن تابجاهت انا بعلي سايت كملاني نسد بليز نانتكم يا قلت حقني كتبانات السنس قن تاع بجاخه سام هاوسي همبل لكم كون تقبرنا حجي همبل مخان ون حدا خبتي وانا نجر كينو زرخبكو سو اخلي لحوي الموست ساعتين فرعان غيرنا بزح حصر زبله بزعبا تي زمزلو بروجرام علاليناخا ابزي الله حطات حدا بحدا كبرات تخطلتي بطعمي ساعتين 35 دقيقه قليل غيزي كونكم سنه صنيحكم حجي قلقل حتات الله بزي 4-5 عندنا مرسنا قدمين عين مدلاوي كن اخليلو منالبات نتتمرتي حنت ريكومند قبركم زغل كم زولو تمرتي ايغور اكاني it doesn't matter زبله تصوفرك تقبروا له تخيل بقى مانم فطر كوز زيكل انا انت يزر حلال غزي بقى املاح نوح غزي هبن بقى بزح كورسات كوسد زللي بقى sometimes 14 ساعات حاصرك بقى خسر حلالي ولا خمار لا كتبلو غزي له ماتي معناته I want to know everything بقى I want to know everything I want to know what is politics انتاي what is science انتاي biology انتاي what is physics انتاي بزعبا business انتاي I want to know more مالتي ስለዚህ I think هنتيات كون كنقلالنا نحر دمون هنتينا زلنا نحر كينخا دمور كنعب نخلنا مالت so ناي اخليلو تمرتي معاس جمر اخليلو تمزغبا بخميم كجمر زخلو ابسحتو كون حريهم بسكرين ابسحتي انتاي زبلالو تريولهم بس ابزي اب انا انترناشونال اكاديمي زبل .org ابعتكم تمزغبو تخليهم وين ما ناي عقب التليفون الله اب ديسكريبشن ندحر يقرفلكم من بزياده كنا اخليلو حصر زباله انت تمرتي انتاي كندي غيزين زوزا بزعبه نش حصر زباله ملالي نتين تمرت نحر غير كالنا اي نو ابز ملس ايكون بزح غيزي 4-5 10 غيزه ون كدلينا كنراخب نز كله حطات كنملس ግን ገለገለ ለው حطات ابزيا كدالون مو بحساب كينا نعا كنملس ثانك يو so اب انا انترناشونال اكاديمي نهبو تمرتات انتاي زبليوم تحدي رأس رغبت مبعتاو رأس رغبت خلاي درجه رأس رغبت السالساي دما بالحد زرب تي رابعاي المريحنت تحمشاي دماني مرعنا تعبي قلعتن زبليم حجه مزغبا زلنا ግን مبعتاو رأس رغبتن خلاي درجه رأس رغبتن بالحد زربن زبلو سلسته كورسات ወይ ድማ سلسته ስልጣናታት አዳሊና ለና ማለት እዚያቶም ድማኒ ሕጂ መጀመሪያ ለካቲት ኦሬዲ ዛዘላ ሶምን ጥራህ ያዘላትና ምዝገባ 5 days 7 days ማለት ንሰን ወዲና ግን ድሕሩ ክላስና መጀመሪ ዝኸውን ስለዚ ምዝገቡን ድሕር ዳደለይኹም አና ኢንተርናሽናል academy.org ዝብል ኣብዚ ስክሪን ካፕትሪኦ ዘለኹም ዌብሳይትና ቡኽት ምዝገቡ ትኸሊኹም ወይ ድማ ቴሌፎን ቁጥር ብምድዋል ኣብዚ ስክሪን ዘለና ዕቋብ ክትደውሉልና ትኸሊኹም ወይ ድማ አና ኢንተርናሽናል አካዳሚ ዝብል ፌስቡክ ድማ ብኸምውን ክትረኽቡና ትኸሊኹም ዝኾነ ሕቶ ተለኩም ዘይበርሃልኩም ነገር ቅድሚ ምዝጋብኩም ትሓትዎ ደሊ ገለታት ዋትስኣፕ ይኹም ፌስቡክ ፔጅና ክኸውን ይኽእል ዝኾነ ክትውከስና ትሓቱና ትኸሊኹም ስለዚ ን4 ወርሒ ዝኸይድ ክላሳት ክህልወና እዚ ክላሳት ድማኒ ኣብ ህይወት ናይ ደቂ ሰባት ብዙሕ ለውጥ ዘምፀይ ሪናይ ፕራክቲካሊ አባና ጥዒብናይስ ንኻልኦት እውን ኣብ ህይወቶም ገለ ነገር ዘውፅአ ኮርሳት ኣብዚ ኮርሳት ዝተምሃሩ ሰባት ኣብ ጥዕናኦም ይኹን ኣብ ዝምድንኦም ይኹን ወላ እውን ኣብ ዝነበሮም ናይ ህይወት ኣመለኻኽታ ክኸውን ይኽእል ከምኡውን ኣብ ቢዝነሶም ብዙሕ ኣንፈት ናይ ምቕያር ዝገበረ ውፅኢት ድማ ፕሩፍ ዝኾነ ዝረኸብናሉ ስልጠናታት እዩ ስለዚ ብኡ ክትምዝገቡ ብኡ ክጥቀም ኣነ ኸ ኣካል ናይ ዝኸውን እንድሕር ዳልኩም በዞም ዌብሳይትና ወይ በቴሌፎናት ኣብ ቴሌፎን ኣብ ስክሪን ዘሎ ወይ ድማ ብናይ ዋትስኣፕ ክኸውን ይኽእል ወይ ድማ ብናይ ፌስቡክ ፔጅ ኣቲኹም ክትሓብሩና ትኽእሉ ኢኹም ከምኡውን ካውንስሊንግ ተደልይኹም ድማ ናይ ካውንስሊንግ ሴሽን ኣለና ኣብ ሓዳር ኣብ ኣንጻር ፆታዊ ዝምድና ኣብ ቆልዓ ክኸውን ይኽእል እዩ ወይ ኣብ ሊደርሺፕ ክኸውን ይኽእል እዩ ወይ ኣብ ኮሚኒኬሽን ክኸውን ይኽእል እዩ
ብሓፈሻ ኣብ ውልቃዊ ናይቲ ሰብ እውን ዝኾነ ፀቕጢ ዝፈጥረሉ ዲገለታት እውን ሓገዛት ወይ ድማ ምክርታት እውን ኣለውና እዮም ስለዚ ቡክ ክትገብሩ ትኽእሉ ኢኹም ናይ ካውንስሊንግ ሴሽንስ እውን ኣለና ታንክ ዩ ማእከል ዓወት Thank you. That's a really عبي product وين ما عبي أقول قلتي نتي ما حبر سبنا أنا ون بزح جزء تماهير اللي خو بنفسي سلزي أخلي لحوي thank you so much قلق حتى طلاب زي حنتي انتهيت بلا لاب زي حبتنا حونا أنا حيلي أب صحفيو جن كزارب كبدي بلني أنت كجبر علني تبل حتى يا مالتي حيلي أب صحفي كزارب كبدي بلني أنت كزارب أنت كجبر علني مزراب ويتز ناي مزراب كإلا تانا ختم عبل منالبات زي أب بالحاس زررب زعبيت حنت كيد زيا سو وير سرخبت وي كمز بالحاس زررب كورسات وسيتكا وي دما تي أوش تخازلو بقلي انتاي زمسل كوتش انت ذا اللي خاون كوتش كجبر زغل تخوينو حجب بزحك زي لمدنايو قالو ما كلا حوي زي خزار ولا دسم بلن زي انت لنا خوينو زي ناي كوتشينج زبل كوتش مقبار اب هنا حبرتا سبسي نحد اخيدنا ابوتاتنا بحقوتاتنا قدم كن يوم كلنا زخون نجر الدليل من حدا خباتهم بطبب وي دما بفلطت وي دما بعدمه وي بسلت زلو سبسي كيدهم زس انتاي نجري لهم حتى نيرو ابزم ارامس مس انا كوتشينج لهم نجرونا which is عندنا زنبره يجن so نزياتهم كوتش انتاي زغبره كان حردالنا كن زدلخا ولا خلت يالخا انتاي داخل تقبر لك انا حجي فاينانشال كوتش دليسي مچس مصحف زنبب كوت راح يزس ولي كيدن انا ما كلخ منصال فاينانشال دحردا ناي فاينانس دلي مال which is كوتش مالت زي راخ اكسترا اذني توسخ عين زلو مالتي كوتش نسخا زي سمع خايو سمع زي را خايو زرئي باهو غيرو خاز نغركاي سلازم مخسب الله حجي كومو غير كاون انت تفتشوم صبوق نيرو كبر حاو من الباسو من تزي حاسكو yeah so لازم I totally agree هنا تدخل سب ولا جيز انت هالون كل سب كونه يكني حق حش كم زبوا صار غيركا ترخيبكا تي زد لي كان نغرات تكبر كل هاي زبلصه ግን እቲ ቀንዲ እንታይ ንምዝራብ እቲ ዝዓበየ ነገር ከም ዝበሉ ኣኽሊሉ ኣብ ናይ the art of communication ክላስ ኣትኻ ክትመሃር ወይ ክትመሃሪ ይታበ ብዓብይኻ ኣብ ዝኾነ ሂወትካ ምዝራብ ጥራይ እንታይ ብሉ መስልኩም ዓረብ ኣድጉሽ ብሉ ኣድጉሽ ማለት እንታይ ማለት እዩ ኣደይ ዝፈትዋ ዘረባ ኣላ ናይ ኣደይ ባህላ እንታይ ትብል መስልኩም ዶሮ ሓሪዱ ዝተላመዶ ሰብ የለን that's it በቃ just do it just do it right ኣኽሊሉ why you have to ነገራት ክሳብ ክንዱ ክተብሎም ይልካን ካልእ thank you ዝብሉ ብዙሓት ኣሎ thank you so much ኩላኹም ነኽሊሉ ይኹን ነዚ መደብ ታውዑ ዘለኹም how do we measure success consider 5 aspects of life ብላሎ መዲ I think ብኸመይና measure ንገብሮ ዓወት ይብለና ኣሎ consider 5 aspects of life ኢሉሎ so how do you measure my success ኣኽሊሉ so منالبات نسمعتنا تي تحطوا انتاي مخانا نمردا نردا بتخكل كاتريدي خوينا اني or how do we measure success consider 5 aspects of life okay so كما قرنا هنا عوت نلقحو ويدما ملكعي وممزاني نعوت ناس انتايم ابقمت كنتو زلناسي حمشته كفالاتنا هيوت اماكل بمقبار يزبل دلو so عوت نلقحو برأس خامر كابي عود ديجري مهلا ايكونن عود ماستر مهلا ايكونن بي اتش دي مهلا ايكونن عود مالت غزا مسرح ايكونن ممرعه مولاد ايكون عود رؤس خان ترغيبكا كله عوز تعاللي اب كلاس كن مرق لنا عود رؤس بمركب رائب بمهلا وترجم هيوت بمفلات بوينان لقعو عود زلكع እዚኦም እዮም ምናልባት ሕጅቶም ሓሙሽተ ዝበሃሉ ዘለው ናይ ህይወት ኣቅጣጫ ዝበሃሉ ዘለው ወይ ኣንፈታት ወይ ጎናዊ ናይ ህይወት ንብሎም ዘለና ኣብ ሓደ ኣብ ፋይናንስ ኣብ ጥዕና ስፒሪቹዋሊቲ ኣብ ተሓሳስባ ወይ ኣእምሮ ወይ ፐርሰናሊቲ ገለን ማለት መስለኒ ሶ እዚኣቶም ሜጀር ዝኾኑን ገዛ ርሶምሲ ኣብታ ርእስኻ ምርካብ እዮም ዘለው ስለዚ ኣበዮም ዝብገሱ ናይቲ ሰብ ኣይደንቲቲ ማእከል ምስ ገበረ ወይ መንነት ናይቲ ሰብ ማእከል ምስ ገበረ እታ መንነት እንታይ ከም ትኸውን ባያ ምክንያት በዚኣ ክንሪኣ ደስ ብለኒ ሓንቲ ተኽሊ እንድሕር ዳኣ ተኽሊና እያ ዘርኢ እንድሕር ዳኣ ዘሪእና እያ ናይታ ዘርኢ ናይታ ማንጎ ዝዘርአናያ ዘርኢ ሱር ሰዲዳ ገረብ ኮይና ክትፈሪ ከላ እንታይ ትኸውን
ዕምባባ ኣለዋ ፍረታት ኣለዋ ጣዕሚ ኣለዋ ኤግዛክትሊ ዞም ትብሎም ዘለካ ድማኒ መዲ እዚኣቶም ድማ ልክዕኹም እዮም ዝፈርዩ ሶ እንድሕር ጥዕና ክትሕክም ኢልካ ከይድካ ሓደ ነገር ፈሪሱ ክፀንሐካ እዩ ሓዳር እንድሕር ዳ ፈሪሱ ፀኒሑካ ናብ ከይድካ ድማ ናብ ቆልዑ ክትከይድ ኢኻ ቆልዑ እንድሕር ዳ ኮይኑ ድማ በዚ ከይድካ ከዓ ናብ ካልእ ክትከይድ ኢኻ ስለዚ ፋሕ ዝበለ ክኸውን ይኽእል ኣብ ሓንቲ እንተኣሲርና ግን ርእስኻ እንተረኺብካ እታ ዝበለፀት ዓወት እያ ኣብ ምድሪ ዘለው ሰባት ገለ ነገር ኣበርኪቶም ሓሊፎም ንብሎም ዓበይቲ ሰባት እንታይ ዝገበሩ እዮም ኣብ ርእሶም ኢንቨስት ስለ ዝገበሩ እዮም ወይ ወፍሪ ስለ ዝገበሩ እዮም Okay, awesome. So اسمع لكم سو منالبات guys ኣብ ቲክቶክ ዘለኹም I have no idea ኣይክሩየን እየ እንታይ ይብል ኣለኹም ወይ እንታይ ፅሒፍኩም ኣይርየን እንድሕር ምናልባት ሕተለኩም ኮይኑ ኣብ ፌስቡክን ኣብ ቲክቶክ ኣብ ዩቱብን ዘለዉ ሰባት ጥራይ ክሪኦም unfortunately ሶፍትዌር ኣየምፅእኒ ናይ ቲክቶክ ዘሎ ኮመንት ኣየምፅእኒ ጀስት ላይቭ ጥራይ ዝዝርግሑ ማለት እዩ ምናልባት ከይተሓርቁ ኣብ ቲክቶክ ዘለኹም ስለምንታይ ተሓልፎ ኣለካ ትብሉ ኣለኹም ማለት እዩ ይሓልፎ ይኹንኩን ዘለኹ because I couldn't see it ማለት እዩ so ካልኣይቲ ዊንታ ሓሲሳታ ዘላ እንታይ ርእሰ ክብሪ and ርእሰ ምትእማን እንታይ ዘማስስል ኣለዎም እንታይ ኣለዎም ብኸመይ ከነማዕብሎም ንኽእል ትብል ሕቶ ሓቲታ ኣላ ርእሰ ክብሪ እንደን ርእሰ ምትእምማን ማለት እዩ ሕጂ ርእሰ ምትእማን ማለት ርእሰ ኣብ ገዛ ርእስኻ ዘሎ ምትእምማን ማለት እዩ ሕጂ እታ ርእሰ ክብሪ እንድሕር ዓብያ እታ ርእሰ ምትእማን ድድሒራ ስዒባ ትመፅእ እያ ንኩለን ንፅዕረለን ጉዳይ ኣይኮነን ስለዚ እታ ዝዓበየት ርእሰ ክብሪ ክትኮን ኣለዋ እንደን ፍልዮም እንታይ እንድሕር ዳኢልና እቲ ርእሰ ክብሪ ንብሎ ዘለና ምስ ናይ ሰብ መንነት ምስ መንፈስ ምትሓዝ ዘለዎ እዩ ርእሰ ምትእምማን ንብሎ ዘለና ምስ ነብሲ ምትሓዝ ዘለዎ እዩ ስለዚ ኤን ዝበልፅ እቲ ምስ መንፈስ ምትሓዝ ዘለዎ ወላስ እቲ ምስ ነብሲ እቲ ምስ መንፈስ ስለዚ ፍሉጥ ነገር እዩ እቲ ምስ መንፈስ ዘሎ እንድሕር ዕቢኻ እቲ ነብሲ ስዒብ እዩ ዝመፅእ ሽዑ ነዚኣቶም ብምንታይ ኢና ንዕብዮም እንድሕር ዳኢልና ሓደ ሰብ ኮፍ ኢሉ ካብ ገዛእ ርእሱ ኣነ መን ስለምንታይ ተፈጢረ ዝብላ ሕቶ ክሓትት ኣለዎ ናብ ርእሰ ክብሪ ክመፅእ ተኮይኑ ስለምንታይ ተፈጢረ ምንጨይ ካበይ እዚኦም ሕቶታት ክሓትት ተጀሚሩ ናብ ርእሰ ክብሪ ክመፅእ ይኽእል ቤስት ሕቶ ሓቲታታ ዊንታ Yeah, it's very how someone improve his own personality and to know more language. Thank you for understanding ትብል ሕቶ እውን ኣላ how can someone improve his own personality I think about trying to build yeah كمي يجرو personality ناتو حدا سب improve كبر ويد ما كمعبل يخل زبل حتلات ناون how do you see it وهاب sorry سمم من هون منالبات بسمم تتصوع مزاس no بتكس كاب تيك توك سزخونه I don't know who is تاش مغيرو just text غير تراي سب سدل يزلو so that's why يغرتا سمكم ديم صوعنا بطعم يغرتا so تي نفسك ክትምሓይሻኩም ካን ዘለካ ክትልውጥ እዩ ዘለካ ምምሕያሽ ከይመስለካ ኣብ ኣረጊት ክዳንሲ ተኪብካ ምኻድ ማለት እዩ እንድሕር ተኪብካ ድማኒ በታት ተከበታ እግሪ ባያሽዑ ክትቅደድ ትጅምር እዚኣ ነብሲ ምምሕያሽ ስለዚ ንዓኻ ክትክባኻ ትካብ ኣብ ልዕሊ ትካብ እንድሕር ኮይና ተክዳን ቀይርካያ ኣለካ ብካልእ ትካብ ማለት እዩ ሕጂ ኦሪጂናል ታ ክስታያ ሳጥፊኻ ኣለካ እንታይ ዳ ክትኾን ዘሎ ኦሪጂናሊ እቲ ሰብ ኮምፕሊትሊ ለውጢ እዩ ዘድልዮ ምልዋጥ እዩ ዘድልያ ተክዳንካስ ለዊጥካ ካልእ ሓድሽ ክዳን ክትለብስ ኣለካ እዩ ታዘላሲ ናትካ ኣይኮነትን ማለት እዩ which is ንዓኻ ኣይኮነትን ሶ እንታይ ካ ክትገብር ዘለካ ንክትልውጥካ መጀመርያ ክትልውጥ እንድሕር ዳኣኹምካ ኮፍ ኢልካ ዕቤት ኣይኮነን ዘድልዮ ሰብ መጀመርያ ለውጢ እዩ ዘድልዮ ኣንፈት ቤን ኣንፈት ክኸይድ ኣለኒ ቁኑዕ ኣንፈት ንምምራፅ ስለዚ እቶም ክትልውጦም ዝሓሰብካ ሽዑ ናበይ ኢኻ ትኸይድ ሽዑ ናብ ሕቶ ኢኻ ትኸይድ እንታይ ክልውጥ ዘለኒ እዚኦም ክልውጦም እንተኮይነ ኤናይ መፅሓፍ ሕግዘኒ ኤናይ ስልጠና ሕግዘኒ ወይ ኤናይ ኮች ገብረኒ ካውንስሊንግ ገብረኒ ኽእል በዚ ከዓቢ ኣለኒ ኢሉ ይኽእል እዩ ማለት እዩ That's a really great point. Kali akhlidu nab mizamna gatsina ሓደ ካብቲ ሽግር ወይ ካብቲ ብድሆታት ኣብ ማሕበረሰብና ዝሪኦ ነገራት እንታይ እዩ
kind of socialism ዝኸነ ድሕረ ባይታ ስለ ፀንሓና we are not capitalism for sure individualism ዝበሃል የለን ብርግፅ ሶሻሊዝም ምዃን ወይ ድማ እቲ ሶሻሊዝም ዝኾነ ሲስተም ወይ ድማ ድሕረ ባይታ ምሕዝካ ምዕባይ ኣዝዩ ኣገዳስነት ዘለዎ ነገራት ኣሎ ብዙሕ ጥቕምታት ዘለዎ ወይ ረብሓታት ዘለዎ ኣሎ ኣብ ተመሳሳሊ ግዜኻ ጉድኣት ዝበሃል ካመል ኢሉ ሕጂ ዝኾነ ሰብ ክሓትት ከሎ ኣነ እንታይ ዝብል ናምቲ ኣነ ኣብ ትሬኒንግ ናተ ወይ ኣብ ዝኾነ ኮች ናብ ዝገብረሉ ግዜ ክሪኡ እንታይ ዝብል forget about ንሕና ዝብል ዘረባ ask about ኣነ ብዛዕባ ይሕሰብ ብዛዕባኻ ኣነ ክብል ከለኹ ሲ ምክንያቱ ስለምንታይ ኢና ከም ዝኸውን ዘለና ንሕሪ ኢለካ ክሊሉ ሲ literally I'm not taking responsibility maybe ናይ ካልኦት ሰባት ክሓትት ክእል ኢኹም ኢለ ኣነ ንባዕለይ እንተደልስ ዋይ ኣነ ከም ዝኸውን ዘለኹ እንተኢለካ ግን ኣውቶማቲካሊ ሓላፍነት ተሰኪመ ኣለኹ ሓገይ ሰባት ሲ ብዘይ ቀል ዓለም ንሕሪኢኻ እኮ ኣብ ዓወት እኮ ዝኾነ ይኹን ሰብ ናትና ዓወት ዝብለካ ሰብ እኮ የለን honestly speaking ማለት እዩ ኣብ ዓወት ክመፅእ ከለዎም they praise themselves ማለት እዩ ወይ ድማ ourselves ገዛ ርእስና ኢና praise ንገብር you know what ጅግና ሰብ ዝኾንኩ ተማሂረ እኮ ክንዲዚ ገይረ ዲግሪ ገይረ እኮ whatever ከምዚ ኸነ ክንዲዚ ሪስክ ወሲደ ትብል ማለት እዩ ክትወድቕ ከለኻ ወይ ፀገማት ኣብ ዘጋጥሙ ግዜ ግን you don't say I just made a mess ኣይትብልኒ ኢኻ ከምዚ እንዲ ኮይኑ ኢልካ ግን ናብ ካሊእ ኢኻ ተሳብቦ ወይ ድማ generalize ናይ ምግባር I don't like generalize ዝበሃል ነገራት ሰባት ከመይ ገይሮም እዮም of course ዜና ናብቲ ናይ ርእሲ ረኽበትና ክንምለስ ግን ምስኡ ቲፕ ክኸውን ዝኽእል ሓደ ሰብ ካብቲ ናይ generalize ናይ ምግባር ካብቲ ናይ ሓበራዊ ዝበሃል of course ሓበራዊ ነገራት ኣለዎ ሃገር ድዩ ሃይማኖት ሃገር ድዩ ማሕበራዊ ህይወት ድዩ ብሓባር ትገብሮ ነገር ኣሎ ቢዝነስ ኣይገነ ሓባር ኣይኮነን this YouTube is my own I am private owner so ንህዝቢ ኢለ ከምዚ ክብል ኣይክእልኒ I'm here to serve myself and then እቲ ናተይ ዕላማ ከዓ ንፁር ዕላማን ንህዝቢ ዝጠቅም ዕላማን ስለዝኾነ by default ህዝቢ ሰርቭ ክግበር እዩ ስለ ሰባት ከምዚ ዓይነት ኣተሓስባ ንክህልዎም እንታይ ክገብሩ ዘለዎ ወይ እንታይ ፀገብ እዚ ቁኑዕ ኣተሓስባ ዲ መጀመርታ maybe ኣኩል ብናተይ ረኣየ ዛረበካ ዘለኹም ንሕተረዳእት ካላ ኣተሓስባ ማለት እዩ ያ ኩሉ ግዜ ራእይ ሒዙ ክብገስ ከሎ ሓደ ሰብ ራእይ ንዕኡ ጥቕሚ ይኮነን vision and ambition ዝበሃል ወይ ድማ ምንየትን ራእይን ዝበሃሉ ፍልይ ኣለዎም vision ድሕር ዳ ኮይኑ ካልኦት ይጠቅም ካልኦት ይዝዕቢ ካልኦት ይዘርብሕ ካልኦት ዘበልጽግ you see so ናይ ካልኦት ሽግር ስለ ዝፈታሕካ እዮም ካብ ጅቦኦም ገንዘብ ኣውፅኦም ዝቡኻ ማእከላይ which is financial ሕቶን ዘለዎ ሰብ ነቲ ሕቶ ንምምላስ ይኸፍል ኣሎ ስለዚ ከፊሉ መፅኡ እንድሕር ዳ ነዚ ነገር ዝረኽበሎ ኮይኑ ነቲ ካልእ ይዝጠቅም ዘሎ ነቲ ካልእ ብዝጠቐመ እዩ ድማ እንታይ ዝኸውን ዘሎ ፕሮፊት ናትካ ዝመፅእ ከም ናይ ካልኦት ውዕለታ እዩ ኣምቢሽን ዝበሃል ግን ንዓኻ እዩ መኪና እንተትገዝእ ነይርካ ናይ ሓንቲ ሰብ መኪና ካልኣይ ሰብ ዘይስቀላ ፌራሪ ደንበላ ወላ ላምበርጊኒ ደንበላ እንድሕር ዳ ገዚእኻ ኣምቢሽን በላፀ ከመለን ፈራሪ ምዝም ተኻተት መብዛሕትኦም ተኻተት so even ገዚእኻ ኣንሳኻ ስቀላ ንህዝቢ ትገብር ዳ ትገብርኒ ገዛ እንተ ገዚእኻ ከመይ ዝበለ ቪላ እንድሕር ገዚእኻ እንታይ ዝመስል ገዛ ንመን የገልግል ንውልቅኻ እዩ እዚኦም ኣምቢሽን እዮም ዝበሃሉ ሰባት ካብኡ ይኸስቡ ድዮም ኖ ዝኸስብዎ ነገር የብሎም ሰባት ናይ ውልቅኻ ዲዛይርካ ትዕግብ ዘለኻ እንድሕር ቪዥን ኣለካ ኮይኑ ግን ዝኣምነሉ እዩ ዋጋ ዝኸፍለሉ ኣነ እዩ መስዋዕቲ ዝኸፍለሉ ኣነ ክመተሉ ድልው ዝበልካዮ that's your vision and then እዚ ራእዚ ድማኒ ካልኦት ሰባት ተጠቂሞም እቶም ካልኦት ሰባት ድማ ማለት ከም ዝተጠቀሙሉ መሰረት ድማ ንዓኻ ኮነት ስለዚ ትክክል ባህሊ ኣነ ንምንታይ ትክክል ባህላይ ዝኾኑ ድማ ሰባት ካብ ገዛ ርሶም ክስታይ ስለ ዝገብሩ ማለት ብኻል መንገዱ እንታይ እሞ ክገብሩ ዘለዎም ሰባት ነዚ ዓይነት ኮማ ዓይነት ሲ በቃ ኣይ ናይ ሰባት ኣይ ማለት ንሰባት ኣፀጊዕኻ ምኽሳስ እንድሕር ዳ ወዲቃ ንሰባት ትኸስስ እንድሕር ዳ ዘይወዲቃ ድማ ሰባት ንኣሎም ከምዚ ገይሮምኒ ማለት ክልተ ነገር እየን ዝዛረበን ሓላፍነትን ተሓታትነትን ሰብ ካብ ሓላፍነት ክሃድም ተደሊን ካብ ተሓታትነት ክሃድም ተደሊን ነዚአን ክልቲአን ዝበልካየን ነጥቢ ኸዲና ነዞ ዝበልካየን ነጥቢ ኸዲ ብሱል ሰብ ሓላፍነት ኣውሰድ
بسول سب حلافنتاو سبي بسلت بحلافنت موساد سلكا كساب كندي بسول مخانكا حلافنتاو مخانكا سلازي أنا ما أكل إزي إيري إنفستينج زبال بيزنس جميري له انتهيلكا انت هات متملكت النازلة أنا حلافنتاوي يزو ملكت نعنا هو هات لنا الله نعي أتحتاتي هات لنا الله أنا انترناشنال أكاديمي مسريتي له سلازي سرحلو له يعيرلو له كاب كنت شحن 10 عتن جميرنا نلعب شوعات عمسي باشايح تمهارو سامهيرنا لنا إلا زوم باشايح تمهارو مهيرنا يمزلنا كاب كنت شحن 10 عتن سوري 10 عتن جميرنا مسكرن جميرنا استمهارو تمهارو كلهم سي اتذهبكو فلطس أنا يحتتو لي أنا حرفنت وش دلي زبد الله that's the point سلازي نسو مهلا أو نفسه كفكم انت اللدما نايبسلت ملكعي ولا مرعيخا نسبيتها نسبايكا حلافنت كتوسط تداخلك بسلتي نقول لك بسلتي حلافنت موساد انت حتى تندني كاو خاد مزدلي سباتهم حبرة سبي وي كستان دا لهم غيرني ادين دا الله قال عينت وي ابوين دا الله عينت اب كستاين مصنع. Yes. So, and then the other thing, I think تي حدا خبتي سبات تقلل لهم زول كيا بفلابس عزيز مس تكنولوجي مسكالي نجاراتن أب معلن وي بقدام يسي كم زول I'm very curiosity لني one of the best thing that دس بلني قلت له curiosity بهاري كابتي دس بلني بهارياتي. So أنت هاي قبل راسي أب دقة يسي let me try سك كلام بتراي قرنا خين تراي أمانة بس sorry تراي أمانة خين نيرنا right I said let me try سك تراي أمانة مخارج سك how is gonna feel كم يخوني لسي أمانة وسيو بقريك خيد you know it's really سمعني سمعت I don't know بقالات كمان قول شيء كلمة صبوت سمعني بتحرق حريقة like 10 سنتيمتر سخ غير هيك علىكم تراي جن أنتي مس قري مس بايتها مرخاو حمد مرخاو جن I feel something كمزي relief تسمعني so سبات كم يقرب مس nature كراخو بزلون وين نشيء أنا مودة كمار استيزا بليا عبارة استيانو yeah so تفطروا بزح جزء انترينايو نحنا مستفطرة زمدنا لنا ذاك سبات مستفطرة زمدنا زلنا دمانتاي سبك جبرو خلص كاب حمد جبرو يزبلنا أبابيل كزارب كل زفترات سلازم خلاص زراربا إدخل حمد جبرو زبل ذا أكاراتنا مريت نافقي سلازم مريت كنافق كل دمانتاي زنافق كم مريت زوجو حملت ديم مقبتات ديم طراتات ديم زيادهم فراتات زبهالو نعوم كبلع نعوم كمجبي دلي زيت راح يكون زمدنا ناون مس نفسناون متأسسار اللوم that's why ندحر تاريخها أبزوريا nature وتفطروا كيدنا نجارات كنستمع قرب كلنا نرينا حجي نزياتهم كنعبيهم نخل اللو بايتا ندحر دا تدلي انتاينا هنقبر نخل ندحر دالنا حدا جزء أبزوريا تفطروا مهلاونا قلياتهم سبات كتما زفقروا انتاي زغوني من دحر دالكا more of مزراب زفوتي سبات كون غوليهم كتما مالتي بخلا زرار باقن أكوب سبن مالتي إمبر أكتماون سعر يلن وي أكتماون نيتشر يلن وي إنساتات يلن مالتا يكونن نتبايقن ناي أو ناي مزراب عينة تسقاز اللوم سبات خوين مناو خود خوليم كيدوم قن قلياتهم انسساتات زيد نو خون خوليم قلياتهم هاتكلت زيد نو خون خوليم قلياتهم مايكد نو خوليم سلازي تفاطروا بيتم من قدي بدحنا من قدنا نقولو بسفل عليه من قدتات لنا حجنات مدنقنا دمان كاو كاب تفاطروا رحيقنا خنبر سلازين كيل داينا هنقبر زلنا مالتي كنستمع قرا نخل لحد نجاري نخنستمع قرا دم أنت هنقبر صبغ نجاري مسلكا نخنا ما استمع قرا زحق جزنا نجارات حيزنا هنقرب صبغ نجاري حدا حساب لابنت نتحسب حيز كات غيد مو أبزوريات فترة خون كات حسبه تسلسله بيزنس ايدياس حيز كام كيت كاو تسلسله مصحف حيز كاخد كاو تسلسله زخون عين سرحكا ولا حيز كاخد كات تسلسل تغلها قال فاميلي حيز كام كيت كفاميلي وتستمر تغلها قال زخون يكون عين انت فترة نختستمر وي سبات حيز كام تخيد فاميلي خا وي عرفت خا حيز كام تخيد اثناء فاميلي خاسي لابنت أكال بوتان حردا خويمس أو تستمعرو زغونا عينة spiritual activity خلوا كاخلي قاله سلازم نخوم حيس كايو مخادمو نتفطرو خد تستمعرو مخال حد انتاي بكان زبل حد ناي نبرين كان حنقول نازل له صباعي يالله من الباتنا برين قال خا أتوقع حجها جزي خي حزوكم بر
ካልኣይ ብሬን ጥራሕ ዘይኮነ ድማ ዘለዎ ፅባቐ ሰባት ሞር ናብ ተፈጥሮ ዝተፀግዕሉ ናይ ጥዕንኦም ድማ ፅባቐ የለዎ ከዛርሱ ናይ ኣእምሮ ሜንታል ሄልት ኮንሰርን ንብሎ ወይ ድማኒ ናይ ኣእምሮ ጥዕና ንብሎ ማለት እዩ ثانك يو اخليلو بزي مجنان انا مزراب فوتي لاني زحسب نيره قن كايد سارس من العلي اواتاتي كاتو ايك بزيك العالم زمزل 4 ساعات من تزاربنا نيرنا بزعمي منو سباي كون كان اخليلو بتعمي بزح نغرات ديسكاس غيرنا كاب رؤس رخبه جميرنا نامنا قعو كينا نامنا بزحات تاش مغيرنا انا تسفا قبل بزحات كبانا تربيحهم كابزي مدب تربيحهم كنو كم زبلنا اوتينا اخليلو بروجرام قدام سوري زي فبراير يكاتيت حدا كجمريو سو اتليست ويك كلا زلات حنسو من زلا كيدكم تمزغبو لينك اب ديسكريبشن كغرفلكم اب تيك توك اب كالت كاتلو كم زولكم everything is abi to تمرسكم كتريو طريا زتابعكم اب اير انفست نيلكم نا اخليلو يوتيوب نالو اب نا يوتيوب اخليلو ون كيدكم بزح بروجراماتالو مالتيو so every قدام that's what we are doing now مالتي next week heaven زايد الله كابون مس كالي بزنس اونرالو زمزلو عمت ملو every قدام we're going to have one broadcast ابزي اير انفست مالتيو ازيوم كيلاتاتن عقم زلوم سوات كان بعل اخليلو يجوال حق حاج ماي بودكاست is 1 hour دعلي يلن كن مساخليلو كنت ساعات كينا حن ساعات اني راتي بروجرامنا حن ساعات لي مسينيرو كن ناب كنت ساعات كسبت بس خير مالتي سو سلازي اتوم اب يوتيوب سبسكرايب غورو اب اير انفستنج كتكم سبسكرايب غورو لنزبن انت بايكروب 100 حسابات كتبصحوا كل لهم زي سبسكرايبر ذاتس ذا ميشن اذا انتي نبال مسلكم بزحات سبات كربحوا لك علو مالتي دحري every you know اخليلو حنت خبت سربرايز قبرني كومنت every انت واحد ابورحي 3 كومنت لو ارز سمعن ابي نيرك صاحب جيرو خبكو خايبلوني يبلو في يوتيوب مالتي حاجه I don't want people to say that زخاناتي سنفنا لي زعمن مالتي ناب كل سب سلازي بصح زلو سلازي بناتكم حاجزن ناب كل سب متان كبصح زي بروجرام ناب كل سب شر بلويكم مالتيو and then كم زولكو every قدام بودكاستنج كلونا اخلي حوي بسمين بسم تخطتن دقيمه thank you بطعم يمزجن مالتيو مناتو hopefully كالي معتي نحر تدليو خنكم نخليلو تدليو زي كنوكو انت حراي لنا كنمصو فقارنيا نحر كينو كنمصوينا مناتو بزح رئيسات الله تنكب زولو بزح رئيسات الله انا بزح رئيسات نيرنا حقاش بزعبا بين سيلفيش and selfless حساب نيرو اما حبر سبنا زولو راس بزح نغيرات الله كعري زغبون ويد ما كنعريهم زغبانا بولقي يكون بعبيت يكون امريحنت زولو ديم ويا تحت زولو سبات سو لومغن كنت ساعات كابي وتك حبتين 80 حد ندين 80 زولو عدم እግዚአብሔር زبنا بزمدري كابن كنت ساعات وسينال كالنا بتعمي يمزغنك بسمين بسم كلهم تخطلتي ما تسفا يقبر تربيحهم كانوا حنتنا تي ريكومنديشن كلهم تين كتم صحفتي ازينا قدسين صحفت من باب اي يقول اناني انت زي تقيمنا and then كورسات مساركا اقداسيو ناي ايرو انفستين زنبر دما ستيل زحلفه سومون اكسباير almost كينا نيرا ناي 25% ديسكاونت زنبرت ستيل كونتينيو تخيلالا اير انفستين لكم بزعبا وفري كاب اكس اب زيت انتي وفري سلامتاي وفري كميد سرح نمو وفري مغباركا اينوتم تم وفري تقبرلهم اكاونت خمي تخفتلهم ابزيا سومن زيا طرايسي كاب اوروبا طراي كاب هولاند كاب جرمنس 25 سباتسي اكاونت خفتم انفستمنت جمهور سبات الله مسانا استمار مالتي او هولاند اوروبا طراي زبكالو سو ذس از حدا خبتي دس بلن نغارات مالتي مناتو سب ابتي لبنتاي زبل ابتي غنزب كاس لوس لبخالو دي زبل نغنزب كان حربو بوتو محاضرو خيلكا بزح نغارات كبلكا يخلي مالتي سو اخليلو ناي موداتا تبلو نغارات انتاليكا هاين ملختي نابخا عدل كبكا انا بزاو دي الله دقيمه تخاطرتي سلتي بريشس خنا غيزهم سنه صنعهم ثانك يو ان ليبل اخلي الحوينا بخانه مودات عدل كبكا ثانك يو ما كل حوي كابل بي مسكنا كان عها نخمز عينت مدرك كفيت كا بزح نمنقح ويد ما نمعباي نمفلاط سورا فلطت سلازل علكا تسيبلني كابل بي خاز مسكن مالتي ان نتوم كسمعنا مسانا زمسيو غزيوم هيبوم فلطت كمقررو زمسيو ناي فلطت دانو ناي فلطت بلوصات سبات دما نغزيهم نتي صاحبكم ناخبروت كابل بي مسكناكم بلوصاتيهم بلوص هما كل حوي نس مسارح تخاز قبل بي مسكناك ثانك يو سو ماتش ثانك يو سو ماتش اخليلانون بليز امنا اخليلو يوتيوب كيكم رايو ابت ديسكريبشن الله كل التمرتات ناب كل سبات شرغورهم ودا بين سيد بروخ سنبت يغورلكم